معكم سعيد، مرحبا بكم معنا في هذه الندوة حول دور المجتمع المدني في تدبير جائحة كورونا بجهة الشرق. يسعدني أن أرحب بضيوفنا الكرام من ممثلين الهيئات المدنية والسياسية، وكذلك الشركاء وممثلي الاتحاد الأوروبي، وكذلك حركة من أجل السلام وجمعية التعاون للتنمية والثقافة، المنظمين لسلسلة من اللقاءات الحوارية مع الفعاليات المدنية وكذلك الهيئات المنتخبة. هذا اللقاء هو اللقاء الثاني من نوعه بعد اللقاء الأول المنعقد في يوليوز المنصرم حول دور المجالس المنتخبة في تدبير جائحة كورونا. طبعا المغرب اليوم يعرف أزمة غير مسبوقة كما يعرفها العالم، وخصوصا في هذه الفترة يعرف المغرب تصاعد عدد الإصابات بفيروس كورونا، ورغم الجهود التي بذلها المغرب منذ مارس الماضي لكن لم نتمكن لحد الآن من تدبير يعني فعال لهذه الجائحة التي تتطلب تضافر جميع جهود الفعاليات سواء الوطنية أو المحلية في تدبير هذه الجائحة. اليوم معنا خبراء وكذلك فعاليات لهم خبرة ميدانية سواء في تدبير الجائحة مع الساكنة وأيضا مع الفعاليات المجتمع المدني، وكذلك من خلال تعاونهم مع السلطات والهيئات المنتخبة في تدبير هذه الجائحة. لدينا ثلاث محاور مهمة، وهي الأولى حول مدى فعالية ودور المجتمع المدني من خلال آليات الديمقراطية التشاركية في تدبير الأزمات. المحور الثاني سوف يرتكز بالأساس حول التعاون ما بين الهيئات المحلية المنتخبة، خصوصا المنتخبة، والسلطات العمومية في تدبير جائحة كورونا، الإكراهات والفرص والتحديات. والمحور الأخير سوف يرتكز بالأساس على التطوع. كما تعرفون أن التضامن والتطوع هم ركيزتان أساسيتين لهذه المرحلة، ولدى الجمعيات المجتمع المدني عدة مبادرات، وسنتعرف على العديد منها، خصوصا أن المجتمع المدني أبدع وابتكر في استعمال كذلك التكنولوجيا الحديثة رغم الإكراهات من البنيات التحتية والولوج إلى التكنولوجيا. مرحبا بكم مرة أخرى معنا. Je vais switcher en français. Je voudrais rappeler que ce webinaire sera bilingue. Donc, vous avez l'icône de la traduction. Donc, vous pouvez cliquer sur le français et couper l'audio original. Donc, vous allez avoir la traduction consécutive. Puis, mes collègues vont faire les résumés de différentes interventions de ce webinaire pour suivre les discussions et aussi participer par votre avis, commentaires et aussi poser les questions aux différents intervenants. Nous avons le plaisir d'accueillir aujourd'hui avec nous monsieur le représentant de la délégation de l'Union européenne, donc monsieur Séverin Strohal, j'espère que j'ai prononcé votre nom correctement. Donc il est chef de section de gouvernance auprès de la délégation de l'Union européenne au Maroc. Bienvenue monsieur Séverin avec nous. Nous allons aussi madame Sylvia Casey qui est responsable de mission au mouvement pour la paix et Maroc, aussi bien que monsieur Milo Drazouki, président de la CODE, qui sont les organisateurs de ce webinaire. Donc avant de présenter les différents intervenants et intervenantes, je voudrais commencer d'abord par donner la parole à monsieur Séverin, peut-être qui peut nous donner un aperçu sur le soutien de l'Union européenne et les initiatives de l'Union européenne au Maroc, surtout aux accompagnements de la société civile et surtout par rapport à cette période de crise. Monsieur, vous avez la parole. Merci beaucoup.
Bonsoir à tout le monde et un grand merci déjà de ma part pour l'invitation. C'est en fait un énorme honneur pour moi de pouvoir vous adresser, aussi parce que votre participation est si nombreuse, au nom de la délégation de l'Union européenne au Maroc. L'Union européenne est un partenaire du Maroc, de la société civile, d'un côté bien sûr, mais aussi un pourvoyeur d'appui au secteur de la santé depuis des années. Et nous travaillons étroitement aussi avec les autorités au niveau central comme local. Et je crois que justement le séminaire d'aujourd'hui, dans ce sens, fournit une excellente opportunité pour essayer de comprendre ensemble le rôle que chacun d'entre nous et des organisations que nous représentons peut avoir pour adresser en effet une crise sanitaire, mais aussi économique et sociale, qui, comme vous l'avez dit, est extrêmement complexe. Du côté de l'Union européenne, nous avons pu mobiliser des fonds, donc autour de 450 millions d'euros d'appui au fonds d'urgence du Maroc pour accompagner justement la gestion de cette crise sanitaire sur les derniers mois et sur les mois à venir. Mais au-delà de ça, je crois que nous reconnaissons bien sûr le rôle absolument central que tout le monde a joué en tant qu'individu, mais aussi en tant qu'acteur de la société civile pour essayer de fournir une réponse à cette crise. En ce contexte, je voulais justement vous applaudir, vous aussi, dans le contexte de ce projet, d'avoir pu adapter très rapidement des programmes qui sont en cours avec l'appui de l'Union européenne pour les rendre plus pertinents justement pour l'identification et l'appui à la réponse de la crise. Donc je crois que vous êtes en soi un excellent exemple de comment nous avons essayé d'appuyer des réponses rapides de nos partenaires qui sont sur le terrain pour essayer d'accompagner la réponse. Au-delà de ça, nous avons aussi travaillé avec d'autres acteurs, par exemple sur la question de l'appui à la protection des migrants en particulier, mais aussi sur la question de l'accompagnement des femmes victimes de violences, sur l'accompagnement des enfants en situation de vulnérabilité, pour pouvoir à chaque fois essayer donc d'adapter ou d'identifier de nouveaux programmes en appui aux efforts de la société civile à la réponse de la crise sanitaire. On a aussi en cours donc deux appels à proposition, un ce qui porte vraiment justement sur les questions de protection sociale, où nous espérons que nous aurons d'excellentes candidatures, justement, qui pourront aller plus loin à travailler sur les questions de protection sociale, mais aussi sur les leçons que nous avons à tirer justement de la réponse à la crise sanitaire et de comment on peut améliorer cette protection sur les mois et les années à venir. Deuxièmement, nous avons un appel à proposition qui est en cours sur les questions de l'autonomisation économique des femmes, où justement, de nouveau, la crise liée au Covid a un impact majeur sur l'employabilité des femmes d'un côté, sur leur taux de participation de l'autre, sur leur perspective d'emploi, où je crois que la crise économique qui suit la crise sanitaire risque encore d'accentuer les inégalités qui sont déjà très présentes en termes d'accès des femmes à l'éducation, à l'emploi. Donc nous espérons que là aussi, nous pouvons compter sur vos efforts avec notre appui pour essayer de fournir des éléments de réponse qui iront dans ce sens. Pour conclure, peut-être juste l'importance justement de la participation citoyenne, de la participation démocratique et donc de la coopération entre la société civile et les autorités locales et régionales. Donc, je salue en particulier ici, où, comme vous le savez peut-être, nous avons un programme aussi qui s'appelle Mouchraka Mouatina qui est en cours, qui complémente
beaucoup les efforts que MPDL fait aussi en termes d'appui à la participation citoyenne par le dépôt de pétitions, par un travail aussi avec les instances pour justement essayer de renforcer ce lien, cette coopération entre les autorités locales et la société civile, à renforcer aussi la redevabilité, le sens de transparence et à mobiliser vraiment le potentiel des citoyens à contribuer aux décisions publiques. Je crois que là aussi, aujourd'hui, on aura d'excellents exemples de comment ces efforts ont pu contribuer à des résultats, à l'amélioration de politiques publiques et de leur mise en œuvre. Mais on sera aussi, bien sûr, très intéressé de savoir quelles ont été les difficultés que vous avez pu rencontrer, quelles sont les leçons à tirer, comment améliorer cette coopération par le futur. Donc, un grand merci déjà de ma part et aussi pour votre invitation à ce séminaire. Merci. Merci beaucoup, surtout pour ces compléments d'informations par rapport aux actions de l'Union européenne avec la société civile et aussi les actions pour la gestion du COVID-19. J'invite les participants aussi à suivre les pages Facebook et d'autres pages de réseaux sociaux de l'Union européenne, la délégation de l'Union européenne au Maroc. Effectivement, l'Union européenne a lancé plusieurs appels. Le dernier, ils ont déjà organisé une séance d'information pour la société civile. Nous allons poster les liens de l'information ici sur le chat. Donc, si vous êtes intéressé, vous pouvez consulter les pages. Merci beaucoup. J'espère qu'on aura un débat très constructif. Surtout, monsieur, vous avez précisé que la chose la plus importante, c'est les leçons tirées. Comment peut-on améliorer pour le futur? Sans tarder, je voudrais passer la parole à Madame Sylvia Casey, qui va nous présenter un petit peu le programme MPDL au Maroc et aussi les actions qu'ils ont fait, surtout durant cette période de crise. Madame Casey, bienvenue, à vous la parole. Bonjour, bonsoir plutôt. Merci beaucoup à tout l'ensemble des participants et merci pour cette aide importante, Madame, à nous aider dans l'organisation, l'association ACODEC et nous avec les forts appuis des cofinancements de l'Union européenne pour ces projets de gouvernance qui va nous aider à voir comment les acteurs devront participer dans la gestion locale, dans la gouvernance normale des villes, provinces et régions au Maroc, mais surtout dans ces moments de crise. Je voudrais attirer l'attention sur la situation aujourd'hui au Maroc, mais pas seulement au Maroc, bien sûr, dans d'autres pays, dans tous les pays, mais la population marocaine, notamment des populations qui souffrent très fortement. Déjà, ils étaient dans une situation, certains, pas toute la population, certains couches de la population marocaine qui étaient dans une situation de vulnérabilité et que ça se voit vraiment très aggravé lors de cette crise. On essaye de s'adapter. Le Mouvement pour la paix est une organisation qui identifie que la paix et le bien-être des personnes est un élément très important et non pas seulement parce que ce n'est pas seulement dans un conflit de guerre, mais tout ce qui est le respect des droits humains et l'accès aux besoins basiques des personnes et la suppression de toute forme de violence. C'est un peu notre area d'intervention, notre mission, les valeurs qu'on essaye de diffondir et diffuser, non pas seulement au Maroc, mais dans d'autres pays, y compris notre propre travail en Espagne, parce que nous sommes une organisation espagnole. Notre action est des coopérations internationales, mais aussi des aides humanitaires, non seulement dans l'extérieur, mais aussi en Espagne. Et c'est là aussi dans les couches des populations en situation de vulnérabilité, notamment à ces jours, populations
en situation d'immigration et d'autres Espagnols qui souffrent de différentes crises et dans ces moments la crise du Covid aussi. Au Maroc, de façon plus particulière, on travaille différents projets depuis une vingtaine d'années. L'aide humanitaire, la coopération dans les secteurs de l'éducation, de l'appui pour l'équité des genres, l'inclusion de l'égalité, la protection de l'environnement et la lutte contre le changement climatique et très focalisé les dernières années dans la question de la gouvernance, étant donné que le Maroc ouvre une porte très intéressante en 2011, surtout avec la Constitution, et pour la participation citoyenne, et donne une force très importante à la société civile en tant que moteur de développement. Notre appui est financé avec les politiques extérieures de l'Union européenne, de l'Agence espagnole de coopération et d'autres bailleurs tels que municipalités ou provinces espagnoles. Une petite mention à eux qui font des politiques publiques pour donner un peu l'équité et la fin de la pauvreté un peu dans le monde. Dans un partenariat très, très fructueuse dans ces projets en concret qu'on réalise à l'Oriental avec l'association ACODEC, avec l'association Tamia, l'université d'Oujda Mohamed Ier, et voilà, on essaye de développer un projet qui s'encadre dans la Constitution et que tire des mécanismes qui met on offre cette constitution à travers des décrets pour que la participation citoyenne soit possible. Qu'est-ce que nous identifions dans cette crise de Covid? Parce que la crise nous frappe au milieu du projet et on détecte que malgré les avancées qu'on avait faites dans des provinces qu'on avait identifiées et très et importants pour faire notre appui, tels que Gerada, Taourirt et Oujda, comme exemple de participation à la région orientale qui s'ouvre à cette participation démocratique avec nous. Malgré les efforts initiés les deux premières années, on se rencontre aujourd'hui avec le Covid. Mais permettez-moi un petit message de pourquoi nous on considère que la participation démocratique est plus pertinente que jamais. Alors l'approche participative est un impératif éthique et en temps de prévention de cette maladie et d'autres, mais cette maladie en particulier, le confinement qui a été très dur au Maroc pour assurer les contrôles de cette pandémie, épidémie au Maroc, le déconfinement et la gestion du déconfinement, et jusqu'à la récupération économique locale, la participation sociale et citoyenne est très importante, parce qu'elle fera plus effective et plus éthique ces politiques et ces mesures que les autorités publiques pourront mettre en œuvre. L'importance de s'approprier de la participation démocratique, les représentants des instances d'équité, égalité, chargés de l'approche genre, la société civile, les autorités, la citoyenneté en général, doit avoir toujours une orientation vers l'engagement solidaire conjointe. Et plus solidaire, plus le travail sera conjointe et harmonisé et en dialogue. Et je me répète, pardonnez-moi, mais plus effectif, on sera tous. L'importance d'une vision commune de la participation est aussi très importante pour ne pas éparpiller les ressources et les efforts. L'identification de la co-responsabilité. Et la chose n'est pas que des autorités, mais la responsabilité citoyenne est très importante et pour cela, cette participation. La citoyenneté est une force de développement, j'insiste, et va contribuer à la réduction de la pauvreté. Et va créer des opportunités de bien-être des personnes
Les consensus, la planification conjointe et l'importance d'institutionnaliser ces dialogues et sont un peu les éléments dans lesquels l'association ACODEC et nous, Mouvement pour la paix, avec ces projets, on essaye de faire avec les équipes techniques. La protection des personnes sous une approche droits humains. Et égalité et une attention particulière à ces couches des populations en situation de vulnérabilité. Merci. Merci, Madame Sylvia, pour cette présentation. Peut-être on aura l'occasion d'écouter aussi Monsieur Jorge Esteves, qui va nous présenter un aperçu sur un benchmark international sur votre rôle en accompagnant la société civile en Espagne et d'autres pays. Maintenant, je voudrais passer la parole à Monsieur Miloud Rzouki, qui est le président de la CODEC, pour un mot d'ouverture. Monsieur Miloud. Salam alaikum. Bonjour tout le monde. أولا نرحب بسيد سيفرين ستوغال شيف دو سيكسيون غوفرنونس ديليغاسيون دو لونيون اوروبيان شكرا للطاقم سيف على هذا التنظيم الجيد وشكرا لجميع المتدخلين والمشاركين معنا في هذه الندوة لدي نقطة في التدخل ديالي عندي جوج نقاط النقطة الأولى هي مبادرات أو الإطار القانوني عفوا الإطار القانوني الخاص بأدوار المجتمع المدني في المشاركة الديمقراطية. والنقطة الثانية هي المبادرات التي قامت بها الجمعية في إطار تدبير الجائحة. بالنسبة للنقطة الأولى أذكر فقط بالإطار اللي الخاص بأدوار المجتمع المدني في المشاركة الديمقراطية. الإطار العام هو الإطار القانوني الأول هو الدستور 2011 وكذلك القوانين التنظيمية 111-14 112-14 و113-14 قوانين تنظيمية للجماعة الترابية والتي هي تترجم وتوضح ما جاء به الدستور 2011. في الدستور 2011 كاين واحد النص عام في الدستور حول مساهمة الجمعيات في تدبير الشأن العام وهو الفصل 12 من الدستور والفقرة الثالثة من الفصل 12 من الدستور هي تحدد لنا توضح لنا أن تساهم الجمعيات هذا تقول ما جاء في الفصل في الشطر الفقرة الأخيرة تساهم الجمعيات المهتمة بقضايا الشأن العام والمنظمات غير الحكومية في إطار الديمقراطية التشاركية في إعداد قرارات ومشاريع لدى المؤسسات المنتخبة والسلطات العمومية وكذلك في تفعيلها وتقييمها على هذه المؤسسات والسلطات تنظيم هذه المشاركات طبق شروط وكيفية تحددها القانون أما الفصول 13 15 وكان هناك خصوص خاصة بالمشاركة الديمقراطية وهي الفصول 13 15 139 من الدستور حيث الفصل 13 يقول على أن تعمل السلطات العمومية على إحداث هيئات للتشاور قصد إشراك مختلف الفاعلين الاجتماعيين في إعداد السياسات العمومية وتفعيلها وتنفيذها وتقييمها وينص الفصل 15 على أن المواطنين والمواطنات لهم الحق في تقديم عرائض إلى السلطات العمومية ويحدد قانون تنظيمي شروط كاين قانون تنظيمي هو اللي غيحدد لنا هاد الشروط وكيفيه ممارسه هذا الحق والفصل 139 من الدستور ينص على ان تضع مجالس الجهات والجماعات الترابيه الاخرى اليات تشاركيه للحوار والتشاور لتيسير عفوا مساهمه المواطنين والمواطنات والجمعيات في اعداد برامج تنميه وتطوير الفصول الثلاثه تم ترجمتها بقوانين تنظيمية الجماعة الترابية وأقتصر فقط على الجماعات كون أننا نشتغل في هذا المشروع على 10 جماعات إذن القانون 113-14 طبعا حدد مواد و
وآلية ممارسة حق المشاركة المواطنة والمواطنين والجمعيات في تدبير الشأن العام، حيث كاين في 119 لتقول إحداث هيئة استشارية لمساواة تكافؤ الفرص ومقاربة النوع، في 120 تقديم عرائض لإدراج نقطة في جدول أعمال المجالس، وحدد القانون التنظيمي للجامعة من 121 إلى 125 شروط تقديم هذه العرائض. وجاء واحد النص، واحد النص مرسوم اللي رقم ديالو 216403 الصادر في 6 أكتوبر 2015 على تحديد العريضة المودعة لدى رئيس مجلس الجامعة والوثائق المثبتة للسجل. إذن هذا هو الإطار، هذا كإطار عام اللي طبعا هو تذكير فقط بدون ما نشوف التفاصيل ديالو، وإذا كانت مناقشة يمكننا نناقشها. المبادرة التي قامت بها الجمعية في إطار تدبير الجائحة، إذن شنو هي المبادرة التي قمنا بها؟ طبعا أول شيء اللي خصنا نعرفه أن الحجر الصحي لم يمنع بعض الجمعيات الناشطة والتي لها مهام في الميدان الإلكتروني من استغلال وسائل التواصل الاجتماعي لتحويل أنشطتها الحضورية، نديرنا أنشطة حضورية عبر من إلى أنشطة عبر منصات وقاعات ويبينار كما هو الحال في لقائنا هذا. وكجمعية أكوداك استطعنا على تكييف عملنا مع الظروف المتغيرة والشدة، فنفذت أكوداك طبعا مع الحركة من أجل السلام MPDM في هذا المشروع. سأقتصر فقط على هذا المشروع لأن في الوقت ضيق وما يمكننا نتكلموا كاع المبادرات اللي قامتها الجمعية، وخاصة عندنا مشاريع أخرى لتنجزها مع شركاء آخرين وكذلك مع MPDM. إذن استطعنا على تكييف هذا العمل ديالنا مع الظروف المتغيرات والشدة، فنفذت أنشطة أكوداك أنشطة عن بعد تماشيا مع الحجر الصحي. سأعطي أقتصر على مشروعنا هذا دعم ومواكبة مسلسل المشاركة الديمقراطية. شنو درنا فيها؟ خلال شهر أبريل وماي تمت مواكبة المجتمع المدني لعشر جمعيات بأعمال توجد أنقاد وعمل توريث وعمل جرادة في إعداد 20 عريضة عبر أربعة من هذا. كانت المواكبة كانت قبلها واحد تكوين حضوري حول العرائض، وجات هذه العشرين عريضة درناها في خلال شهر أبريل وماي عبر الواتساب مع الجماعات العشرة المستفيدة من هذا المشروع. كان خمس جماعات عمل توجد أنقاد درنا فيها أربعة حصص، وأربع حصص الجرادة، وأربع حصص العين بالمطهر، وأربع حصص لتوريط، وأربع والعيون، أي ما مجموع 16 حصة مواكبة وتأطير. ما هاد العشرين العريضة اللي تمت اللي تم إعداد ديالها قدمنا 16 عريضة اللي تقدمت 16 عريضة للجامعات العشر المستفيدة من المشروع. بينها تم برمجة كاين 10 اللي تقبلوا شكلا مشاو قبلهم المجالس، كاين جوج عرائض اللي ترفضوا شكلا كون ان هذه الجمعيات اللي قدموها كان باقي لهم غير واحد الشهرين باش يكملوا 3 سنين. لم ننتبه الى ذلك لانه من تكلمنا معاه قلت عندنا 3 سنين، ولكن ملي مشاو قدموا العرائض جبروا باقي لهم شهرين او 3، وبالتالي طرفت لهم شكلا العريضه. باقي 4 اللي راهم عند الدورات مازال ما داروش الدورات، ما عندناش حتى شي جواب عليهم بالنسبه للنتائج. وعدد العرائض التي تمت مناقشتها كاينه 6 وتقبلوا كاملين 6. اذا هذا 6 هي عرائض دور، كاينه وحده في عين المطهر، وكاينه اللي تقدمت كذلك 3 في جراده و3 وفي وجده. تم اتخاذ هذا اللي يمكن نناقشوا فيما بعد، كنا صيفطنا 3 العرائض للعمالة وجده لجماعه وجده، وجماعه وجده رئيس الجماعه درسها ما عرفناش واش مع المكتب او لا، وصيفطنا مراسله، وعلى اساس المراسله 3 نتاع العرائض تم اتخاذ قرار فيهم، واحيطت النقط الى المصالح المختصه، يعني كان القبول نتاع النقط، وتم مباشره احيطت النقط الى المصالح المختصه. وكما تمت واحد المناقشه العريضه في دور الجماعه تواتا بعمل التوريث، وتمت الموافقه على الموضوع، وتم شراء الحافله كانت حول النقل المدرسي.
كما تم إدراج عريضة حول النقل الحضوري بجماعة توليد. بالنسبة لجماعة توليد تم إدراج العريضة في جدول دورة 16 أغشت 2020 حول النقل الحضوري، وتمت الموافقة وتقرر نشر إعلان الشركات والخواص الراغبين للاستثمار في النقل الحضوري بعين المطار. إذا عندنا 20 عريضة تم إعدادها خلال الحجر الصحي، وترون في الجدول انه 16 اللي تقدمات و 10 اللي تقبلوا شكلا، جوج ترفضوا، اربعه مازال ما تدرسوش، وسته تقبلوا وتقبلت المضمون ديالهم. اذا خلال هذا شهر يونيو كانت واحد الدورات تكوينيه عن بعد حول موضوع الجهويه المتقدمه. يومان لكل دورة لفائدة المشروع من جماعات العمالة وجدة أنقاد، ودورة لفائدة جماعة جرادة، دورة لجماعتي ابن مطر وعين ابن مطر، ودورة لجماعتي تاوريوت والعيون. إذا كانت 8 أيام تكوينية عن بعد خلال شهر يونيو. هذه كانت تاع الجهوية المتقدمة. بالنسبة خلال شهر يوليوز كانت الدورات التكوينية عن بعد حول تكوين مكونين في تنشيط ورشات تكوينية في محاور المشاركة الديمقراطية. طبعا هادو المستفيدين اللي كانوا يستفدوا من الأنشطة ديالنا خلال هاد السنتين طاس، طبعا اكتسبوا معارف جد مهمة ومهارات، وبغينا باش يكون رولاف نتاع التكوينات ديالنا، وباش يمكن نكون درنا دورات تكوينية يعني حول كيفاش يمكن لهم ينشطوا دورة أو ورشة تكوينية حول موضوع من مواضيع المشاركة الديمقراطية، حيث تم إنجاز 4 حصص تكوينية عن بعد لكل من دوريرت 4 حصص، وجرادة 4، عين بنطال وعمل جوج أنقاد. ولكن ما بما أن كاين تكوين مكونين راه غادي تكون مواكبة لإعادة الإنتاج ديبليكاسيون، غادي يكونوا 8 الحصص ديال هاد المكونين اللي استفدوا من هاد التكوين، وغادي يديروا لنا إعادة لا ديبليكاسيون، وستنجز هاد ديبليكاسيون خلال شهري سبتمبر وأكتوبر. إذن هذه بالنسبة للأنشطة اللي قمنا بها خلال فترة الحجر الصحي. بالنسبة للمشروع ديالنا دعم ومواكبة مسلسل المشاركة الديمقراطية، إذن ما السؤال الثاني، ما مدى مساهمة الخيرات الجمعية أكوداك في عملية محاربة فيروس كورونا؟ إذن طبعا لا يخفى على الجميع أن جمعيات المجتمع المدني لم تكن لديها معرفة أو خبرة سابقة كيف التعامل مع الجائحة، وما كناش مستعدين لهذه الجائحة، ولكن مع ذلك جمعيات انخرطت في عملية محاربة فيروس كورونا ولعبت واحد الدور مهم منذ الإعلان عن انتشاره، حيث بادر في المغرب بصفة عامة المساهمة في التوعية والتحسيس. بالنسبة لجمعية أكوداك قمنا بعمليتين ديال المساعدة. الأولى اللي كانت بانت قبل تاع العائلة المهاجرين من إفريقيا من جنوب الصحراء الكبرى، وزعنا لهم مواد غذائية وصحية، وذلك بمدينة جدة لفترة ما يفوق 40 عائلة، وكان تمويل من أعضاء بالجمعية هم ساهموا من مالهم الخاص لاقتناء المواد. وخلال توزيع المساعدة كنا نقوم بعملية توعية والتحسيس الوقاية من الفيروس. تروا هنا في الفوتو كاين غير حنايا نتاع الجمعية اللي تنبنوا، الاخرين طبعا ما بغيناش نبينوا لهم الوجه ديالهم. بالنسبة كذلك العملية الثانية كان بمساهمة من السلطة المحلية، قمنا بتوزيع واحد القفف غذائية لفائدة العائلات المغربية المحتاجة المتضررة من الجائحة، وخلال توزيع المساعدات كنا نقوم بعملية التوعية والتحسيس وللوقاية من الفيروس. وثالثا كنا نقوم بالتبليغ وتقاسم الأخبار والإرشادات التوعية والتحسيسية حول محاربة الجائحة عبر صفحة فيسبوك أكوداك. جمعية أكوداك عندها صفحة لها فيسبوك، وكنا نتقاسم الأخبار والإرشادات التوعوية والتحسيسية. هذا بإيجاز ما قامت الجميع من وصلت أنشطة، وخاصة في هذا المرتبطة بهذا المشروع فقط. وشكرا.
شكرا شكرا سي ميلود الرزوقي على هذا التقديم. طبعا كان جوج الاشياء اللي هي اساسيه وكنظن ان مجموعه من المتدخلين غادي يتكلموا عليها لان كانت تكوينات عن بعد وكذلك مجموعه الانشطه عبر المنصات الرقميه اللي عرفتها مجموعه ديال جمعيات المجتمع المدني بالاضافه الى التدخل الميداني رغم كان فيه مجموعه ديال الاكراهات فساهمت مجموعه ديال الجمعيات في الخدمات القرب وكذلك في التوعيه وتحسيس مخاطر فيروس كورونا. كنشكرك بقى فقط يعني تقديم صغير من الاستاذ السيد خورخي اللي غادي يعطينا واحد الفكره عامه على البنش مارك انترناسيونال خصوصا من اسبانيا وغيرها ديال المجتمع المدني كيفاش تعاملوا مع فيروس كورونا ومن بعد نفتحوا النقاش في هذه الندوه باش نعطي الكلمه للزميله ديالي امينه بوغالبي وهي فاعله مدنيه في مجال حقوق الانسان اللي غادي تكون مديري معايا هذا النقاش هذا. مسيو خورخي استوبس il va nous donner un aperçu général rapidement sur la société civile au niveau international, ce que MPDL a accompagné des associations pour la gestion du COVID-19. À vous la parole. Merci beaucoup et merci à Monsieur Stéphane, à Sylvia et à Monsieur Miloud et à l'heureuse de s'inviter. Et je vais être très, très bref parce qu'on apprend beaucoup de temps déjà et je vais laisser le temps pour le reste de les intervenants, de la discussion. Et parce que M. Miloud a déjà expliqué beaucoup des actions qu'on a fait ici au Maroc pour nous adapter à la situation provoquée pour le COVID. Et je vais profiter de l'occasion pour remercier à Fadoua et Adil, les techniciens d'ACODEC, qui ont fait un très bon travail dans l'accompagnement de les personnes et les associations avec qui on travaille normalement par WhatsApp et aussi par téléphone. Donc, ça fait un travail très fort et très dur de continuer et encourager les populations à participer parce que normalement, le manque de présence physique, le manque de continuité dans les activités, ça fait un peu de ça suppose un problème pour la continuation des activités. Donc, je remercie beaucoup à l'équipe d'ACODEC qui travaille avec nous. Et par l'MPDL, on travaille dans le. Plus de 10 pays maintenant. Et en Espagne, et normalement, on travaille dans la même ligne de projets, on travaille dans les domaines de la gouvernance, de la prévention de la violence de genre, les défenses des défenseurs des droits humains. Et ce qu'on a fait pour accompagner ces populations pendant les crises de COVID, c'était d'approfondir dans notre situation et on adaptait avec des nouvelles technologies, on adaptait un peu les moyens de nous approximer et de travailler avec la population avec qui on travaille normalement. On a lancé des campagnes de sensibilisation à Mali, à Niger, à la Colombie, à Guatemala. On a travaillé beaucoup avec des femmes et qui sont victimes de violences de genre, pour les accompagner, pour les faciliter les contacts par téléphone, par Internet. Et aussi, on a appuyé pour lutter contre l'insécurité alimentaire et nutritionnelle parce qu'il y avait beaucoup de populations qui ont perdu les sources de revenus, qui ont perdu l'opportunité d'avoir de la nourriture. Et donc, on a essayé d'approfondir notre action dans ce domaine. On a distribué des kits alimentaires, d'hygiène, et comme je disais, on a fait des campagnes de sensibilisation. Normalement, on a essayé de soutenir les personnes plus vulnérables, les migrants, les demandeurs de protection internationale en Espagne et aussi dans les autres pays. Et ici au Maroc, on a travaillé à distance, comme M. Miloud vient de dire, en activité
qui a résulté de cette adaptation, c'était très cette cycle de débat, que c'est très pertinent parce que je pense que c'est très nécessaire pour nous de réfléchir sur l'action du gouvernement local, mais aussi de la société civile face à cette crise, que c'était multidimensionnelle et qui provoque des effets très graves dans les domaines socio-économiques et sanitaires, bien sûr. Donc, j'avais un exemple, on a fait par exemple un concours de photographie pour montrer les réalités quotidiennes de personnes qui souffrent les conséquences de la crise de COVID, que beaucoup de fois ne sont pas présents, ne sont pas dans les médias. Mais bon, je pense que je vais m'arrêter ici pour laisser la parole à les restes des intervenants. Merci beaucoup et j'espère qu'on aura un très bon, très intéressant débat. مرسي مسيو خورخي ستافيس. إذن بعد هذا الجلسة الافتتاحية لتقاسم ما قامت به الجمعيات المنظمة وكذلك الشركاء والداعمين في جائحة كورونا، ننتقل إلى الحوار الرئيسي لهذا النقاش مع زميلتي سيد أمين أبو غالبي. اللي بغي نذكر هو أن اللي محتاج للترجمة يعني كاين الإيكون ديال الترجمة، يمكن لكم تكليكوا على الفرنسية. الزملاء ديالي راه كيقوموا الآن بتلخيص المداخلات بالعربية والفرنسية في الشات باش تمكنوا من المتابعة ديال يعني النقاش. أيضا في ضم هذا النقاش المرجو من جميع المشاركين إلى عندكم الأسئلة ممكن ترفعوا اليد أو تكتبوها على الشات باش نتمكنوا من إعطائكم الكلمة من بعد كل محور أو في الأخير يعني في النقاش يعني العمومي الأخير، خصوصا بعد جميع المداخلات والتوصيات. تفضلي يا أستاذة أمينة. شكرا كريمة، مساء الخير. غادي نبداو الجلسة الأولى أو المحور الأول اللي كيتمحور حول مجالات تدخل منظمات المجتمع المدني وكذلك الآليات ديال الشغال ديالها خلال فترة الحجر الصحي وفترة الفترة الحالية اللي باقي فيها الوباء منتشر على مستوى الجهة الشرقية. غادي نمشي عبد المجيد قمي إلى حضر معنا. أستاذ عبد المجيد قمي هو أخصائي في الطب النفسي، عنده مجموعة ديال الأبحاث في علم الأوبئة وممارسة الطب النفسي، كينتمي لمجموعة من الجمعيات اللي كتشتغل في المجال الصحي والنفسي، بالإضافة لأنه عنده مشاركة في مجموعة من الحملات التحسيسية حول خطورة ديال المخدرات، وغادي يكون معنا في النقاش ديال المحور الأول. بغيت أستاذ نبدأ معك كأول نقطة بخصوص يعني الاشتغال ديالكم مع المجتمع المدني يعني كفاعل مدني في إطار المواكبة النفسية للناس ولا الساكنة جراء يعني ظروف الحجر الصحي والآثار ديالو على الساكنة ديال الجهة وديال المدينة وجدة بالخصوص. تفضل. بسم الله الرحمن الرحيم. je vais terminer en français. Voilà donc mon intervention se résume à deux points, c'est-à-dire que effectivement donc nous avons eu l'occasion de participer à la gestion de cette situation qui est inédite, comme tout le monde le sait et l'a affirmé. C'est une situation que nous n'avons jamais vécue auparavant, du moins notre génération ou la génération des années depuis les années 40. C'est une situation qui n'était pas facile, qui est venue comme ça. Donc, il y a eu beaucoup d'improvisation aussi de la part, enfin, au niveau individuel, collectif ou même étatique et même mondial, parce que bon, nous avons eu beaucoup de, nous avons des informations par rapport à pas mal de pays ont essayé de gérer la situation à leur façon, mais malheureusement certaines formes, j'allais dire, ou certaines politiques n'ont pas été efficace. Donc, la situation est tellement angoissante, aussi bien à titre individuel qu'à titre collectif et à titre national ou international, j'allais dire. Donc, pour ne pas être long, donc mon intervention par rapport à notre intervention au niveau sur le terrain était d'abord en collaboration avec, je parle de la région de l'Oriental,
en collaboration avec l'Ordre des médecins. Nous avons, dès le départ, la première semaine du confinement, nous avons mis en place une plateforme, une cellule d'écoute, dans le siège, au niveau du siège de l'Ordre des médecins, l'UJDA. Il y avait une ligne téléphonique, plusieurs lignes téléphoniques d'ailleurs, et qui ont été diffusées par la radio nationale et locale, pour que les gens, enfin les citoyens puissent poser leurs questions, et surtout concernant les vécus psychologiques de la situation Covid. Et donc cette plateforme a eu beaucoup de succès. Nous étions plusieurs psychiatres de l'Oriental, que ce soit des psychiatres privés ou publics, nous relayons suivant un planning quotidien environ de 3 à 4 heures par jour, et nous recevions des appels téléphoniques concernant, bien sûr, les doléances, parfois les plaintes, parfois même surtout certains patients, parce que vous savez, dans le domaine psychiatrique, souvent les patients sont des patients chroniques. Et le problème, c'est que, vu le confinement, ils ne pouvaient pas aller visiter leur médecin. Et nous avons essayé d'apaiser un petit peu leurs angoisses et leur permettre d'accéder à des plateformes pour ceux qui le peuvent, parce que effectivement tout le monde n'a pas des plateformes informatiques, n'a pas accès à la technologie, surtout les gens plusieurs facteurs matériels, facteurs réseau, facteurs ignorance malheureusement. Et donc nous avons aussi collaboré avec les pharmaciens ils ont été d'un certain soutien, qui permettaient aux patients de venir de téléphoner de chez eux, enfin des pharmacies, et nous avons essayé un petit peu de pallier à cette situation. À titre individuel, bien sûr, donc nous avons, pour ce qui me concerne, et ainsi qu'un certain nombre d'autres psychiatres, nous avons mis en place des numéros personnels, des numéros de WhatsApp, qui nous permettaient de communiquer avec nos patients et de leur envoyer même les ordonnances par WhatsApp. Et ça, ça a été d'un grand secours par rapport à beaucoup de personnes. Vous savez, comme tout le monde le sait, je viens de dire, que le patient psychiatrique ou qui a des problèmes psychologiques, en général, c'est une affection qui est chronique. Et toute interruption de soins ou de médicaments risque d'avoir des conséquences graves. Alors, pour pallier à ça, effectivement, nous avons diffusé l'information par les moyens que nous avions et aussi par certaines associations qui ont bien voulu diffuser l'information, essayer un petit peu d'orienter les gens. Bien sûr, c'était à titre bénévole. Je salue aussi les efforts faits par le confrère psychiatre qui faisait ça de manière bénévole, même quand dans les cabinets privés. Donc, vu aussi la situation financière de la plupart de nos malades, la situation, surtout les gens qui travaillent dans l'informel, qui ne pouvaient pas payer leurs consultations, ils n'ont pas de couverture sociale. Donc, tout ça, c'était quand même des entraves, mais nous avons quand même essayé d'aller au-delà et de permettre aussi à ces patients d'avoir accès aux soins, d'avoir accès à leur ordonnance et de pouvoir communiquer avec leur médecin. Bon, alors, ceci nous mène à parler d'une petite chose qui est un petit peu générale, c'est-à-dire que après, le confinement lui-même a causé, bien sûr, beaucoup de dégâts, j'allais dire, aussi bien pour les personnes malades, et aussi l'apparition de troubles psychologiques graves qui n'ont jamais été connus chez certaines personnes. Alors, là, se pose un problème. C'est que d'abord, la personne tombe malade. Elle a du mal à accéder aux soins. Bon, c'est vrai qu'il y avait des autorisations spéciales, mais ils ne pouvaient pas avoir ça de façon continue.
Donc, nous avions quand même à lutter. Les hôpitaux étaient pratiquement fermés, j'allais dire. Les consultations étaient vraiment au compte-gouttes. Donc, tout le monde s'abattait sur la médecine libérale. Paradoxalement, ils ne pouvaient pas accéder parce qu'il y avait des formalités, bien sûr, de prévention, préventive. On ne pouvait pas autoriser tout le monde à sortir, que ça soit fait dans certaines règles, etc. Et ça nous mettait des entraves. Tout ça, bien sûr, à cause de cette situation inédite. Mais bon, bien sûr, il y avait, comme ça continue encore, que ce soit le ministère de l'Intérieur, le ministère de la Santé, tout le monde se cherche et cherche la meilleure façon avec laquelle il pouvait gérer cette situation. Donc, aussi, il y a l'après-confinement. Et ça, c'est encore autre chose. Ça reste toujours, enfin, l'après-confinement, nous restons toujours dans la pandémie, mais il y avait un déconfinement. Et juste après le déconfinement, il y a eu une débandade. Alors, les gens qui souffraient, qui ont souffert pendant le confinement et qui continuent à souffrir et qui ont développé un certain nombre de troubles psychologiques, des troubles psychologiques et même d'apparition de maladies psychiatriques, comme ça, d'un seul coup, qu'ils n'avaient jamais connu auparavant, c'est des décompensations, c'est ce qu'on appelle des décompensations psychiatriques, c'est des personnalités fragiles. Et là, il fallait gérer cette situation. Donc, ça fait partie, bien sûr, de nos consultations. Au moins, on avait la possibilité de voir les malades qui viennent, qui peuvent parler. Et il y a aussi, aussi le côté matériel. Vous savez, comme ça a été avancé là par le représentant de l'Union européenne, c'est-à-dire qu'il y a quand même une grande partie des gens qui sont en dessous du seuil de la pauvreté et qui viennent, mais qui ne peuvent pas payer la consultation et qui ne peuvent même pas acheter les médicaments. Donc là, il y a eu des efforts aussi. Je ne vais pas affirmer que tout le monde faisait ça, mais un certain nombre de médecins pratiquaient du bénévolat et ils offraient, dans la mesure du possible, des médicaments, surtout les médicaments qui sont donnés, bien sûr, par les laboratoires. Il y a eu quand même une collaboration avec certains labos qui n'étaient pas officiels, mais officieuses. Et ils nous donnaient un certain nombre de médicaments que nous offrions aux malades. Donc, en gros, la situation était quand même assez, assez délicate, mais nous avons quand même pu avoir le sentiment d'avoir rendu service et d'avoir aidé un certain nombre de gens. Je ne veux pas trop m'attarder parce qu'il y a d'autres orateurs et je vous remercie. Merci beaucoup, Sil Hassan. Pardon, Si Abdelmjid, اللي حاول أنه يلخص لنا مجموعة ديال المبادرات اللي قام بها كأطباء مواطنين متطوعين في خلال فترة ديال الحجر الصحي وركز على أنه الأهمية ديال التليكونساي ولا التليميديسين في هاد الفترة ديال الحجر الصحي وبطبيعة الحال غادي نزيدوا نهضروا على هاد النقطة ديال استعمال وسائل التكنولوجيا الحديثة خلال فترة الحجر الصحي من طرف منظمات المجتمع المدني في تدبير الجائحة ديال كورونا فغادي نستمر في النقاش أستاذة يمكن مالكة باقي عندها المشكل ديال الصوت غادي نمر عند الأستاذة رشيدة الطاهري غادي ندوز عند الأستاذة رشيدة الطاهري كما قلت أستاذة رشيدة الطاهري هي برلمانية سابقة خبيرة في موضوع ديال الجنغ والسياسات العمومية وكانت رئيسة سابقة للجمعية الديمقراطية لنساء المغرب الأستاذة رشيدة غادي ننتقلوا نتعمقوا شوية في النقاش غادي نتكلموا معاك إلا كان ممكن على واحد النقطة كتهم التحديات والإكراهات اللي كاينة بين السلطات المحلية والمنتخبين ومنظمات المجتمع المدني في الأزمة ديال كورونا هذا الشق الأول اللي بغيت أنكم تطرقوا لي في المداخلة ديالكم النقطة الثانية ما كرهتش أنه إلا كان ممكن تعطينا
نتوما في نظركم شنو هي الاجراءات والتشريعات اللي ممكن انها تسهل الخدمه ديال المجتمع المدني في تدبير ديال الجائحه؟ لانه شفنا من خلال مجموعه ديال الجمعيات انها كانت كتعاني من سواء ضعف الترسانه القانونيه اللي كتاثر العمل ديالها، سواء ضعف التعامل ديال السلطات والمنتخبين. كانت مجموعه ديال الاشكالات ديال انه المجتمع المدني ما قدرش انه يدير يعني الخدمه ديالو على احسن وجه في الفتره ديال الحجر الصحي. فلك الكلمه استاذه. شكرا استاذه وغالب، سي صح وغالبي. اذا في البدايه مساء الخير للجميع، واود في البدايه انني اشكر جمعيه التعاون للتنميه والثقافه وشركائها على اشراكي في هذا النقاش المهم واللي عنده الحاليه ديالو كذلك حول دور المجتمع المدني في تدبير أزمة كورونا. طبعا يعني استمعنا يعني المداخلات السابقة واللي عطات سواء نظرة عامة حول ما تمت ما تم القيام به أثناء يعني الأزمة وفي إطار التدبير على المستوى العالمي وعلى المستوى الوطني من طرف الشركاء وكذلك من طرف يعني الجمعيات. فقط انا نبغي غير ناكد هو انه اولا يعني الجمعيات يعني هذه الازمه طبعا كما قيل انها يعني مستجده جديده يعني لم يسبق لها مثيل، وطبعا كانت عندها تداعيات كبيره وكشفات يعني هذه الأزمة كشفت على العديد ديال الاختلالات يعني اللي تكلم عليها الجميع، ما غاديش ندخلوا فيها ربما تجي في النقاش، يعني المستوى الصحي، المستوى التعليم، المستوى الاقتصادي، الهشاشة، إلى كل الهشاشات كشفت عليها هذه الأزمة. وطبعا يعني المجتمع المدني كعادته يعني وهذه خصنا نسطروا عليها انه كعادته هو اللي تيسبق. طبعا كانت هناك اجراءات استباقيه من طرف الدوله، ولكن ايضا يعني في بعض المجالات كان المجتمع المدني هو السباق، هو اللي خدع المبادرات. كلمت سي ميلود على بعض يعني بعض المبادرات، كذلك الاستاذ قمي الى غير ذلك، يعني واحد العديد من المبادرات يعني. وهنا يعني نشير يعني اولا في يعني في تدبير يعني تدبير الازمه يعني من قيم يعني بالرجوع الى قيم التضامن، الى قيم المساواه، الى وغيرها من القيم. وهنا شفنا يعني هنا ربما انا بعض يعني المبادرات ديال الاطباء يعني على مستوى يعني في مختلف انحاء البلاد، كذلك يعني بالنسبه للجمعيات يعني الاطباء يعني كجمعيات او كهيئات الى غير ذلك، والجمعيات المجتمع المدني بمختلف يعني اهدافها وهنا يعني تنعطي المثال مثلا جمعيات مناهضه العنف ضد النساء، يعني في الوقت اللي المحاكم توقفات، في الوقت اللي ما فيهش يعني الشرطه الى غير ذلك، يعني كل هذه المرافق يعني توقفات، الجمعيات النسائيه هي اللي خدات المبادره ووضعت يعني منذ البدايه اللجوء الى الرقمنه، يعني اضطرت انها يعني كيف ما قيل انها تكيف مع الواقع، وانها يعني لجأت الى يعني احداث منصات يعني قبل الدولة يعني الدولة ما جات حتى بعد شهرين تقريبا، شهر ونص شهرين عاد الدولة وضعت منصة. كذلك في مسائل الإيواء، المساعدات، التحسيس إلى غير ذلك. إذن يعني الأشياء كثيرة. طبعا لما تنتكلموا على العلاقات الجمعيات مع الجامعات المحلية مع السلطات، يعني لابد ما نرجعوا للإطار القانوني اللي ذكر به السي ميلود، هو أن الإطار القانوني رغم أن الجمعيات هي كانت دائما يعني قبل كورونا أنها يعني تتسابق الدولة في العدد ديال القضايا، في كسر الطابوهات، في يعني في مختلف المستويات ديال العمل، التحسيس، التأطير، التكوين، يعني الترافع إلى غير ذلك، المساءلة. ف يعني 2011 كانت واحد المناسبه لمؤسسه هذا يعني الديمقراطيه التشاركيه وعدم الاقتصار على الديمقراطيه التمثيليه. بالفعل يعني سي ميلو ذكر بالمضامين ديال الدستور، بالفعل
على اعتبار ان الديمقراطيه التشاركيه يعني هي ليست فقط يعني لطرفا، ولكن لان هناك الحاجه الملحه لاشراك يعني كل التعبيرات ديال المجتمع لايجاد الحلول. هناك مشاكل يعني مركبه معقده الى غير ذلك، وبالتالي لا يمكن يعني ايجاد الحلول من داخل مكاتب الرباط او من داخل المكاتب، ولكن ضروري خاصه ان الجمعيات المجتمع المدني عندها تراكمات يعني مهمه جدا في كل المجالات، ولديها خبرات في كل المجالات، يعني العنف ضد النساء، العنف ضد الاطفال، اطفال في وضعيه الشارع، في وضعيه السجن، في يعني في المحاربه الامنيه، يعني كل المجالات. وبالتالي يعني الدوله في حاجه الى توظيف هذه الخبرات من اجل مواجهه كل المشاكل، خاصه في اطار يعني اثناء يعني ازمه كورونا. طبعا الدستور وضع الاطار القانوني يعني منذ الفصل الاول يعني الدستور يقول انه يعني تعمل السلطات يعني يعني كان الفصل الاول يقول العمل بين السلطات يعني توازنها وتعاونها، ولكن ايضا انها يعني تشرك يعني المواطنين والمواطنات. الفصل 6 الفصل 12 تكلم عليه يعني خاصه الفقره الثالثه اللي ما تقولش نعيطوا المجتمع المدني غير في واحد الوقيته يعني مساله وقتيه ومن بعد نتجاوزوا، ولكن تيقول الفصل الثالث والفقره الثالثه من الفصل 12 يعني واضحه تقول تساهم الجمعيات المهتمة بقضايا الشأن العام والمنظمات غير الحكومية في إطار الديمقراطية التشاركية في إعداد، يعني ماشي تنقروا عاد نمشيو نقولوا يعني نخدموهم. بغيت نسولك أستاذة، واش كتعتبروا بأنه المشكل ماشي هو تشريع قانوني، يعني أنه تشريعات كافية لتأطير عمل المجتمع المدني، وان المشكل ربما يكمن في العقليات او في الطريقه ديال رؤيه لا كونسيبسيون ديال لا سوسيتي سيفيل من طرف مثلا ربما السلطات او المنتخبين؟ لا بالعكس، يعني انا تنتكلم على الدستور اسس وضع الاطار العام، يعني واحد الرؤيه واحد الفلسفه، ولكن شنو اللي وقع؟ ما وقع هو انه لما جات القوانين التنظيميه اللي تنظم هذه العلاقه انها يعني افرغت، يعني وهذا ما تنقولوش غير اليوم، قلنا في البرلمان يعني لما كانت تصاغ يعني تعد هذه القوانين، انها افرغت هذه المقتضيات الدستوريه من محتواها. فنجد يعني هذاك القوانين تكلم عليها ايضا القوانين التنظيميه للملتمسات، ويعني بحيث انها افرغت الدستور من مضمونه، بحيث مثلا اليوم اصبح الدور ديال الجمعيات هو كل التعبئه من اجل ادراج نقطه في جدول الاعمال. وطبعا وحنا السي ميلود عطانا مثال على يعني المجموعه ديال يعني المبادرات اللي اتخذوها، طبعا كاين اللي تمت الاستجابه اليها، ولكن لما يعني نظروا للمغرب ككل يعني كم عدد يعني المبادرات اللي تقبلات، الملتمسات اللي تقبلات واللي وصلت الى النهايه فهي قليله جدا. اذا هذا على مستوى التشريع ايضا، يعني الجمعيات لا تجد يعني من البدايه، لان القانون وضع يعني عراقيل، خرج يعني في الخروج ديالو بعراقيل، ويعني يعني ليس واضحا في هذه العلاقه. كذلك مثلا بالنسبه للهيئات المساواه والمناصفه الى غير ذلك، ف يعني فهي يعني اوكاله يعني الكيفيه ديال التركيب ديالها، الصلاحيات ديالها الى غير ذلك، لم يتم التنصيص عليها في نص قانوني، ولكن تركت لنص يعني النظام الداخلي للجماعات. وبالتالي يعني هنا فين شفنا الاختلالات، وهذه كلنا يعني تنطلعوا عليها، هو انه يعني هل يتم فعلا اشراك هذه الهيئات في كل يعني الصيروره ديال اعداد برامج الجماعات وتنفيذها وتقييمها؟ طبعا لا، يعني فقط يعني هناك يعني تفاوتات، اولا تفاوتات بين الجماعات
طبعا يعني لا يتم إشراك الجمعيات. إذن يعني اليوم وحنا يعني نتكلم عن دور المجتمع المدني، يعني فعلا يجب يعني إعادة النظر في التشريعات، هذه التشريعات اللي تتنظم العلاقة بين يعني الجمعيات، ليست فقط يعني واحد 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 الطرف اللي حتى نهيئوا البناء وتنقولوا له اجي شارك في هذا العمل يعني ربما ديال المساعده الى غير ذلك. لا، يعني المجتمع المدني يجب اشراكه فيما هو اني، وهو يعني هذه الازمه يعني بينات يعني الانخراط القوي والملتزم لجمعيات المجتمع المدني بكافه اشكاله وعلى كافه المستويات، ولكن ايضا اشراكه فيما هو استراتيجي. يعني اليوم هناك نقاش حول القوانين الانتخابيه، وحنا تنعرفوا جميع العزوف اللي كاين وسط المواطنين والمواطنات تجاه الانتخابات، فقدان الثقه تجاه المؤسسات. اذا هذا يعني هذا يعني جمعيات المجتمع المدني بكل تشكيلاتها، وهي اللي تشتغل عن قرب وتتمشي يعني عند المواطنين والمواطنات وليس العكس. يعني لا تطلب ان ياتي المواطنين والمواطنات عندها المكاتب ولا الى غير ذلك. وبالتالي يعني اليوم يعني يجب يعني من الدروس التي يجب استخلاصها من هذه الجائحة، إلى جانب الدروس على المستوى الاقتصادي والاجتماعي إلى غير ذلك والمشاكل التعليم إلى غير ذلك، في هذا المجال أننا اليوم يعني البلاد هي اللي في حاجة إلى يعني الاعتراف. أنا ذكرت بالمقتضيات ديال الدستور، لماذا؟ لأن هل فعلا، والسؤال ديالك هو هذا، يعني هل المشكل في القوانين؟ هل المشكل في العقليات؟ هل المشكل في المجتمع المدني؟ إذن المشكل في هذه المستويات كلها، مشكل قانوني لأن هناك ثغرات، هناك يعني في المقتضيات القانونية، وهناك مشكل في التملك ديال هذه المقتضيات الدستورية وغيرها. مثلا انا يعني ربما تجارب شخصيه، تمشي عند رئيس الجامعه تقول له كيفاش تتشتغل مع هيئه المساواه وتكافؤ الفرص، يقول لك واش بغيتي نخدمهم حنا معنا كل نهار؟ صافي عيطنا لهم نهار بدينا نديروا البرنامج الجماعه وصافي طلبنا لهم رايهم. اذا كذلك على مستوى يعني التقديم، يعني لما جمعيات تتقدم يعني ملتمس للمجلس، فهي في القانون أغفالة أن تكون هذه الجمعيات أو يعني الجمعية حاضرة، على الأقل ربما تطرح لها أسئلة حول هذاك الملتمس، يعني شنو يعني الحاجة إلى توضيحات إلى غير ذلك. فالقانون أغفل بحيث يتم القرار، أو الجمعية لا تأخذ القرار ثم أنه يتم القرار في غياب صاحب المبادرة أو صاحبة المبادرة. شكرا لك الأستاذة رشيدة، حاولت أنها تعطينا يعني نبدا على طريقة الاشتغال المجتمع المدني والعراقيل اللي كيتلقاها، وإفكتيفمون حتى من خلال النقاش اللي كان في الندوة الأولى كانوا مجموعة الفاعلين كيقولوا بأنه رغم أن الدستور تكلم على الأدوار ديال المجتمع المدني والأهمية ديالها، إلا أنه القوانين التنظيمية والعقلية وبعض الممارسات كتعيق ولا كتعطل العمل ديال الدور ديال المجتمع المدني، وما كتخليش يقوم يعني بالعمل ديالو وينهض به على احسن وجه. غادي نكمل مع الاستاذه سناء غالب دائما في نفس النقطه. الاستاذه سناء شكرا، بارك الله فيك. شكرا الاستاذه رشيده، وبقاي معنا عافاك في النقاش انه ممكن توجه لك اسئله. طبعا. استاذه سناء عندي لك جوج ديال الاسئله الا ممكن تشاركينا بالاجوبه ديالهم. السؤال الاول هو على الاليات اللي تم الوضع ديالها باش يسهل يعني السلطات على المستوى المحلي تعاون بين المنظمه ديال المجتمع المدني وباقي الفاعلين، او بصيغه اخرى واش كانوا بعض الاجراءات ولا التدابير ولا امور اللي كتسهل عمل المجتمع المدني على المستوى المحلي.
وكيف تم استخدام الآليات ديال الديمقراطية التشاركية اللي هضر عليها الدستور، يعني واش تم يعني اللجوء إليها في هذه الفترة ديال الأزمة أو لا كان يعني العمل بطرق تقليدية اللي خارج يعني النصوص القانونية اللي كتأثر العمل المجتمع المدني. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحضور الكريم، كان لي الشرف الحضور معكم في هذه الندوة، كل بصفته واسمه. أختي الكريمة، الآليات التي تم وضعها لتسهيل التواصل والتعاون في الجمعي مع الجمعيات والسلطات المحلية المنتخبة بإقليم توريرت بالخصوص تمت عبر مراحل، اللي كانت تكوين لجان تواصلية لتقديم برامج الفعاليات المجتمع المدني للسلطات المعنية، وكذلك تم تكوين لجان تحسيسية للاشتغال مع السلطات في إطار حملات توعوية، وللكل كيعرف الدور ديال المجتمع المدني أنه كيدير يلعب دور ديال التوعية وديال التحسيس. كذلك تم تكوين لجان تقنية للمساعدة المعلوماتية، واللي ضمنت الأخت الكريمة تسجيل فئات الهشة من المساعدة ديال عملية التضامن اللي شرف عليها جلالة الملك، واللي تمت المجتمع المدني دار واحد المواقع اللي سهلت المأمورية وبالخصوص على الناس ديال العالم القروي تسهيل وضع الشكايات والتسجيل عبر المواقع الإلكترونية. وكذلك تم تكوين لجان اجتماعية لتسهيل عملية توزيع القفاف التضامنية على العائلات المحتاجة، لأن بعض الفعاليات ديال المجتمع المدني كاين منهم اللي الأخت الكريمة أنهم حولوا المنح ديالهم من أجل تدارك الوضعية، لأن الكل كيعاني، الكل كان حابس من الخدمة. وكذلك الأخت الكريمة تم إشراك فعالية المجتمع المدني في تدبير الأزمة التي يعيشها المغرب، وتم توظيف الآلية الديمقراطية التشاركية في عملنا عبر إشراك كل فعالية المجتمع المدني التي تضع ضمن الأهداف ديالها الأخت الكريمة الحملات التحسيسية والتوعوية عبر تسطير برامج تهم كل شرائح المجتمع المدني، وذلك تحت إشراف السلطات المنتخبة والسلطات العمومية، رغم بعض المعيقات اللي كيتعرض لها الفعاليات المجتمع المدني واللي الكل أننا كنعرفوها لعدم توفير أي مساعدة صالحة من أجل تحفيز الأخت الكريمة. يعني هادو هما المعيقات اللي دائما كيوقع فيها المجتمع المدني، يعني المجتمع المدني هو اللي كيزيد القدام، هو اللي الاخر، ولكن الدعم او لا الاخر ما كاينش. وشكرا. شكرا لك الاستاذه سناء. للتذكير فقط، الاستاذه سناء غالب هي كوتش التفوق الدراسي ورئيسه ديال جمعيه نبراس للبيئه والتنميه والثقافة، وهي وكانت يعني ضمن جمعيات نشيطة خلال فترة الحجر الصحي، وتمكنوا أنهم يقوموا مجموعة من المبادرات اللي عندها طابع اجتماعي صحي وتوعوي. للأسف الأستاذة ملكة العالمي باقي عندها المشكل في الصوت، فما قدرتش أنه يتحل المشكل باش تقدر تفاعل معنا في النقاش وتقدم المداخلة ديالها. شكرا للأستاذة سناء. غادي نمروا نقشوا العناصر ديال المحور الثالث المرتبط بالعمل التطوعي والدور ديالو تدبير الأزمة الصحية. فإذا هضرنا من الناحية القانونية، ممكن نطرحوا النقطة ديال يعني الآليات القانونية والإجراءات والتشريعات اللي كتأثر التطوع في المغرب، فهذا نقاش اللي ممكن نطرحه هنايا في هذا المحور. وكذلك القوانين اللي مجموعة ديال الجمعيات اللي كتشتغل في هذا المجال اللي كتطالب بالنزول ديالها باش تسهل ولا تأثر العملية ديال التطوع. فهذه النقطة هذه معنا الأستاذ الحسن أزادو اللي هو نائب رئيس المجموعة المغربية للتطوع، والأستاذ الحسن قاموا بمجموعة ديال المبادرات في المجال ديال التنمية والتضامن، هو كذلك مكون في مجال الإسعافات الأولية، وقام بمجموعة من التدخلات التطوعية في حالات ديال الكوارث، وكنذكر منها المشاركة ديالو في زلزال ديال المكسيكو سنة 1985 كمثال. الأستاذ أزادو غادي نبدأ معك بسؤال أول، واش ممكن نعتبره أن التطوع هو واحد الآلية من الآليات ديال التنمية الاقتصادية والاجتماعية في البلاد؟ إذا كان الجواب نعم، كيف ذلك؟ التطوع في الجميع، فالشكر في البداية موجه إلى كافة التواصل عن بعد، والذي يعتبر مبادرة مدنية بامتياز. أي السيدتين كريمة وأمينة مسيري اللقاء بالإضافة إلى جنود الخفاء.
وأتمنى من الله العلي القدير أن يرفع عنا هذا الوباء اللعين من في أقرب الأجال. فالتطوع يعتبر آلية العمل والتربية من أجل المواطنة في وسط الأطفال والشباب والكبار. والتطوع ثقافة جماهيرية ورثناها عن أجدادنا من خلال عملية التويزي، خصوصا في العالم القروي من أجل فك العزلة عن ساكنة العالم القروي عبر ترميم المسالك والتضامن مع المحتاجين والتآزر معهم. وعلى الصعيد الدولي هناك أول تجمع قام به أحد المتطوعين الذي يدعى بيير سيريزول سنة 1920، تنظيم ورش يجمع بين الشباب الألماني والفرنسي من أجل بناء ما هدمته الحرب العالمية الأولى بفيردان بضواحي مدينة ستراسبورغ الفرنسية. فأثار التنمية الاقتصادية والاجتماعية من خلال العمل التطوعي هو الحاصل الإيجابي لقطع للمفهوم التطوعي لدى الشباب والأشخاص المرجعيين وساكنة القرب من خلال المهمات التطوعية للمجتمع المدني، والذي تفوق جمعياته اليوم 120 ألف جمعية على الصعيد الوطني. هناك أيضا الاقتصاد الرقمي الذي بدأ يغزو بعض الجمعيات المجتمع المدني والتعاونيات والمقاولين الشباب. إذن بالنسبة للاعتراف بالمشاركة التطوعية كأداة للتنفيذ عملي للقيم الإنسانية، التنسيق بين مؤسسات الدولة والمنتخبون والمنظمات الغير الحكومية وكذا الأشخاص المرجعيين الذين يعملون في الميادين المشتركة أثناء الكوارث، علينا إقناع الشعب بضرورة مواجهة الفيروس وضرورة التحدي، خلق لجان مدنية لليقظة المحلية وصياغة استراتيجية بديلة من أجل تحقيق نتائج ملموسة فيما يتعلق بالحد من انتشار الفيروس. علينا أن نلتقي في تحول برامج عمل قابل للتحقيق وتحديد زمن محدد في الزمن، ولكنه قابل للتمديد. فأولا وظفنا وسائل التواصل الرقمي في اجتماعات المكتب التنفيذي وكذا المجالس الإدارية قصد التشاور ومواكبة صيرورة مشاريع المجموعة. كما وظف أيضا بين متطوعات ومتطوعي الجهات الشرقية فيما بينهم وبين الجمعيات المرسلة والجمعيات المستقبلة وكذا التكنولوجيات أخذوها عن بعد، والذي يدخل في إطار مشروع مشاركة المواطنة، تهيئ دراسات موضوعاتية عن بعد، تقديم العرائض لها صلة بإكراهات وباء كورونا في الجهة، خصوصا بالنسبة للتعليم والصحة، محطات تحسيسية عن بعد. المحطات التحسيسية رفقة أعضاء هيئة المساواة وتكافؤ الفرص ومقاربة النوع بالتنسيق مع السلطات المحلية. تنظيم أيضا سلسلة من الأوراش البيئية داخل مجموعة من الأحياء. أما على الصعيد الوطني فكانوا هناك متطوعين في منطقة ستراسبورغ في ضيافة جمعية أمصيد، حيث تمت صناعة الكمامات من طرف هؤلاء المتطوعين في مهمة تطوعية لدى جمعية أمصيد الفرنسية،
وتوزيعها على ساكنة القرب. أستاذ الحسن، عندي سؤال. طبعا المجموعة المغربية للتطوع يعني كانت قدمت أرضية قانونية لمشروع ديال التطوع، للأسف مازال ما شافش الوجود هذا مشروع قانون التطوع. السؤال ديالي بطبيعة الحال من خلال التجربة ديالكم في هذه الفترة ديال كوفيد 19، اليوم كنعرفوا هذه الأزمة، ربما غدا غنعرفوا أزمة أخرى من نوع ثاني. المغرب عرف أزمات قبل منها وكان يعني للمتطوعين دور مهم. الآن اليوم كنهضروا على مشروع قانون ديال التطوع التعاقدي، يعني كاين طبيعة الحال الفرق ما بين البينيفولا والفولونتاريا إلا بغينا نترجموها للفرنسية. من خلال هذه الوضعية هذه الخاصة ديال كوفيد 19، واش هناك مجموعة ديال الآليات أو الأولويات اللي ربما كتشوفوا أن خاص ضروري أنها تدخل واحد التعديلات، خصوصا بالنسبة للوضعية ديال المتطوع في الأزمات مثل الأزمة الخاصة ديال كوفيد 19؟ إذا بالنسبة لنا داخل ذاك المشروع تاع القرصنة القانونية بالنسبة للتطوع التعاقدي، داخل المشروع هناك بعض البنود التي تحث على التكوين فيما يخص الإسعافات الأولية والإنقاذ، نظرا لأن أي كارثة من الكوارث الذي يتحمل خصوصا العبء الكبير هما ساكنة القرب والشباب. لذا علينا التكوين المستمر في هذا الإطار هذا تاع الإسعافات الأولية والإنقاذ، نظرا باش يكونوا المتطوعين والشباب مهيئين للانضمام، خصوصا بالنسبة للتأزر إلى غير ذلك داخل المحيط. بالنسبة أيضا لأي كارثة من الكوارث، فشكون اللي تتحمل العبء الكبير؟ هو أنه في المنظومة تاع في المنظومة تاع الوقاية المدنية تقول على أساس أنه ضروري في جميع الأزمات باش تكون واحد الخلية، وهذه الخلية تكون مجموعة من المؤسسات، سواء العمومية والجيش والهلال الأحمر، هما متطوعو المجتمع المدني، خصوصا دوك اللي مهيئين بالنسبة وعندهم دراية بالتكوينات الخاصة بالتدخلات. نعم، مشروع تاع التربية خصوصا بالنسبة للقرصنة القانونية مر واحد العدد تاع المراحل بالنسبة للمجموعة المغربية للتطوع، واحد ستة تاع على الصعيد تاع الجهات، ثم تنظيم ايضا محطات دولية، وبالإضافة لهذا تتعاملوا ايضا مع خبراء، ومر بواحد العدد تاع المحطات اللي هي ترافعية، خصوصا انه ترافعنا مع مجموعة تاع الأحزاب، مع ايضا المجموعة تاع المنتخبون على صعيد الجهات، وحاليا انه راه ترصد واحد الرقم تاع القانون تاع العمل التطوعي التعاقدي اللي هو 0618، واللي هو حاليا راه في الأمانة العامة تاع الحكومة، وان شاء الله يمكن في المستقبل القريب يمكن يدوز البرلمان باش يمكن يدوز ايضا يخرج في الجريدة الرسمية. نعم نعم استاذ الحسن، غنعاود نرجعوا لك في النقاش. استاذ نرجعوا لك مازال في النقاش، مادام انك ذكرتي الهلال الاحمر فكنتقل للاستاذ محمد بن دالي، الدكتور محمد بن دالي اللي هو دكتور صيدلي متخصص في علم الطفيليات وعلم الادويه والسموم، وهو ايضا رئيس قسم الاسعاف شباب تطوع واداره الكوارث بالاداره المركزيه للهلال الاحمر بالرباط، وهو نائب رئيس منتخب سابقا بالمجلس البلدي بجامعه فيك. طبعا الهلال الاحمر معروف عليه بالتدخلات والميدانيه خصوصا في ظل الازمات والكوارث. الى ممكن تقربونا على يعني المبادرات اللي قام بها
الهلال الأحمر، وخصوصا أنكم مسؤولين على قسم اللي كيركز على التطوع للشباب، ربما كيفاش تم توظيف ديال الشباب والمتطوعين في إدارة هاد الأزمة؟ يمكن تأكتيفي الصوت الدكتور. شكرا أستاذة كريمة، سمعيني؟ وي شكرا أستاذة كريمة على إتاحة الفرصة للهلال الأحمر المغربي للتدخل في هاد الندوة. فأريد أشكر جميع المنظمين على إنجاح هذه الندوة. فكيف كتعرفوا بأنه الهلال الأحمر المغربي جمعية ذات نفع عام، عندها لو ستاتيو يعني كمساعدة للسلطات في المجال الإنساني كما تنص عليه معاهدة جنيف الأربعة المعروفة. تأسس بظهير شريف سنة 1957 واعترف به من اللجنة الدولية للصليب الأحمر سنة 1958، وانضم للاتحاد الدولي لجمعية الصليب الأحمر والهلال الأحمر في نفس السنة، تترأسه الأميرة الجليلة للا مالكة. ندخل مباشرة لما عمله الهلال الأحمر المغربي في يعني لتجاوز وللمساهمة في البلان دي بوست الكورونا. فقبل ما ندخل في العمل، لأنه عندنا اشتغلنا في الكثير من المجالات بحكم أننا مساندين للسلطات كما ينص عليه القانون الأساسي للجمعية. فكيف أشار السي الحسن على أساس أنه عندنا احنا تفويض، عندنا تفويض من الدولة، ونحن شركاء لوزارة الصحة وشركاء كذلك مع الوقاية المدنية. فمع الوقاية المدنية فنحن شركاء في يعني في الكثير من المجالات. المجال الأول هو نشر ثقافة الإسعافات الأولية لدى الجمهور، ثم كذلك الإسعافات الأولية النفسية ارتباطا على ما قاله الدكتور جمي. غادي نرجع للأنشطة اللي قمنا بها. ثم كذلك اللي مهم أكثر هو تدبير المخيمات وتوفير الخدمات الأساسية في المخيمات خصوصا في حالات الكوارث، فيما يخص في 4 ديال المجالات: المجال الماء والإصحاح، المجال ديال التغذية، ثم المجال ديال الإيواء، ثم المجال ديال الصحة، الصحة العامة خصوصا. فالشركات اللي عندنا مع وزارة الصحة هم كل ما له علاقة باليوسي الإخبار والتربية والتواصل، هذا فيما يخص دورنا. فيما يخص عملنا في كورونا، كان كيف ما كتعرفوا بأنه نحن يعني على المستوى المركزي نشتغل بالتنسيق مع وزارة الداخلية ثم مع وزارة الصحة خصوصا في السياق ديال هذا المجال، ونحن حاضرون في جميع الأقاليم، أقاليم المملكة بمكاتب إقليمية وبمكاتب محلية. فمباشرة بعد أول حالات اللي كانت في شهر ديسمبر 2019، بحكم أننا ننتمي لحركة دولية للصليب الأحمر والهلال الأحمر، فبقينا على اتصال مع مكتب السكرتارية في جنيف ومكتبنا في تونس ومكتبنا في بيروت باش نبداو نحطوا خطة للتأهب ثم خطة للتدخل في هذا المجال، وبدينا كنديروا الإحصاءات ونحطوا خطط. فبمجرد ما يعني في شهر 2 قررنا على أساس أنه نكثروا الانخراط ونجمعوا الأطر ديالنا على مستوى الأقاليم لتدريبهم للتنسيق مع محليا في هذا المجال. ثم بقينا كنتسناو الى يعني شفتوا الحركة كيفاش كانت في مارس. يعني احنا كنا في المراحل يعني ديال التدريب، جات الأمور بسرعة وتقطعوا لنا التدريب اللي كنا كيف كتعرفوا بأنه كانت التدريب عندنا حضورية، ولكن وقفنا واحد 15 يوم لأنه ما كناش مهيئين للتدريب عن بعد، ولكن بالمساعدة ديال الشركاء ديالنا في الخارج المهم حاولنا أننا نمرر كل ما له علاقة بالتدريب عن بعد، واستمرنا في التدريب.
كيف كتعرفوا بأنه حنايا ندرب في الإسعافات الأولية ما يزيد على 15,000 على الإسعافات الأولية الأساسية، ثم نحسس أكثر من 500,000 سنويا. فهذا عندنا مدة التطوع تقريبا لا تتجاوز سنتين ونص نصف، بمعنى أنه في البرامج على مستوى الوطني يشتغل أكثر من 40,000 متطوع، ولكن في مجال كورونا تقريبا دربنا 1,500 متطوع، وهذو هما اللي لحد الساعة يشتغلون في هذا المجال. المجالات اللي اشتغلنا فيها هي المجالات التي كنا مدربين فيها: توزيع المواد الغذائية، بمجرد ما أعلن على الحجر الصحي فكنا نشجع الساكنة على الالتزام بالحجر الصحي، ثم بالالتزام باحترام التدابير الوقائية. كذلك سواء كانت في مدة الحجر الصحي أو بعد الحجر الصحي، ولا زلنا نشتغل في هذا المجال على بالمصاحبة مع السلطات المحلية والسلطات الإقليمية ومع الباشوات والقياد، وهذا في احترام التدابير الاحترازية. ثم كذلك كانت مبادرات على محلية، ونحن نشتغل في واحد المبادرة اللي كانت تجربة على في مستوى أقاليم الشمال بين العرايش طنجة تطوان، ومن بعد على واحد المبادرة اللي سميناها ألو هلال. ألو هلال هذه كانت مبادرة اللي عندها علاقة كوننا دي سيلول ديكوت، وهذه كانت بشراكة مع بعض الأطباء النفسانيين وكذلك مع لو ديبارتمون ديال لابسيكولوجي اللي كان في جامعة محمد السعدي في تطوان. واشتغلنا بدكاترة ودرنا دي سيلول ديكوت، وكانوا لي غولي عندنا هما لي بيغو ديال الهلال الأحمر. وهاد المبادره هذه راها مازال يعني نقدروا نقولوا راها يعني في البدايه على اساس انها تعمم. في هذه المبادره هذه دربنا عدد تقريبا واحد العشرة في مدينه وجده وفي الناظور وفي جيج وفي واحد العدد ديال، وهما مستعدين انه احنا ممكن اننا نربط مع اتصال مع الدكتور جمي باش اذا كان ممكن اننا نفعله، خصوصا نحن نتوقع انه غادي يكون عاوتاني بعد يعني في بعض الاحياء اللي غادي يكون بعض الاحياء اللي غادي يكونوا محجورين وغادي يكون عندهم صعوبه للولوج الى الخدمات. دكتور عندي سؤال اخر. طبيعه الحال من خلال هذه التجربه يعني كانت عندكم تجارب في كوارث سابقه، اللي نبغيو ربما تقربنا من الصوره هي شنو هو الخصوصيه ديال التدخل ديالكم وديال التطوع في هذه الفتره هذه، شنو هما ربما اهم الدروس المستخلصه اللي استنتجتوها، وربما يمكن واش كان يعني تغيير في مقاربه طريقه العمل في هذه الفتره مقارنه مع الازمات السابقه اللي تدخلتوا فيها؟ فعلا كاين تغيير، هو كيف ما قالوا الإخوان وكيف ما حسينا فيها على حتى على المستوى الوطني، فما كانش واحد التهيئ كبير لمواجهة هذا النوع من الكوارث. كان عندنا حنايا تهيئات مع في الكوارث مثلا الزلازل، الفيضانات، موجات البرد، موجات الحر، ولكن في هذا المجال ما كانش عندنا تدريب للمتطوعين. وكيف كتعرفوا بانه كما قلت بانه نحن متواجدون في جميع الاقاليم، عندنا فريق وطني للتدخل في الكوارث، وكذلك هذا الفريق الوطني يستمد قوته من الفرق الجهويه والفرق يعني الاقليميه. احنا دربنا فريق جهوي واقليمي في 2013 في الجهه الشرقيه، ومنه وكيكون بعض المرات عندنا بعض السيميلاسيون، بعض المناورات لتحيين المعارف. ولكن في هذا المجال لقينا بعض التحديات، خصوصا اللي مهم وغادي نرجع يعني المتطوعين يعني، وكتعرفوا بانه كان عندنا الاكراه الكبير، وهذا يعني يمكن نحسوه الاكراه الكبير هو لا بروتيكسيون دي فولونتير، الوقايه ديال لي فولونتير. وخصوصا كيف كتشوفوا بانه في الاول كان عندنا واحد التدخل محتشم، لانه ما يمكنش اننا نرسلوا المتطوعين خصوصا في هذا النوع ديال الكارثه الا ما كانوش عندهم الوقايه الجسميه، ثم كذلك التكوين الخاص لمواجهه يعني لنشر يعني الثقافه هذه، وكذلك لمواجهه مثلا ما كناش عارفين، ما كنا خايفين على اساس انه
بعض المتطوعين يتصابوا، وكان عندنا عاوتاني بعض التخوف انه الا كانوا عندنا بعض المتطوعين يتصابوا يقدروا حتى هما يكونوا يعني وسيله للنشر. دونك كان عندنا هذا هو الاكراه الكبير، ولكن يعني في يعني مستقبلا يعني في هذا الفريق الوطني غادي ناخذوا بعين الاعتبار، خصوصا حنايا عندنا تحديات مستقبليه، عندنا يعني الجوائح ممكن تكون، كذلك بعض الكوارث اللي عندها علاقه بالتغيرات المناخيه، وكذلك عندنا بعض الكوارث اللي ممكن انها تكون عندها علاقه مثلا بالغادياسيون ولا، وهذا كيفرض علينا على اساس. وغادي ندخل باش نجاوب على السؤال اللي قلتيه هنا، كنشوفوا بانه يخص دائما يكون عندنا تواصل مستمر بين يعني المكاتب ديال الهلال الاحمر، وكذلك نحاول ما امكن اننا نحثوا على انخراط الساكنه يعني في يعني في الهلال الاحمر، لانه يجب ان فوركروتي يعني متطوعين يعني من متطوعي القرب، ويجب تدريبهم يعني، وخصوصا ناكدوا على التنشيط المجتمعي يعني هنايا، ويكون وهذا يعني تحدي كبير، لانه يخص جهد كبير، ويجب تلاحم جميع يعني جميع المواطنين، جميع فعاليات المجتمع المدني. وهنا كنجدد النداء اللي يعني اللي يخص هذه الترسانه ديال التطوع القانونيه، ثم لا بروموسيون، لا بروموسيون ديال التطوع خصها تزاد في بلادنا، واخا يعني عندنا يعني في التقاليد ديالنا والاعراف ديالنا كاين واحد النوع ديال التطوع. غادي نرجع للدراسه اللي عملها الاتحاد الدولي لجمعيه الصليب الاحمر والهلال الاحمر على القيمه القانونيه والقيمه يعني الاجتماعيه للتطوع، كانت قيمه يعني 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 لا يستهان بها. هنا غادي نوقف على ثلاثه ديال النقاط بالنسبه للمتطوع. المتطوع يجب الاعتراف به، الاعتراف به وشكره في اي عمل. النقطه الثانيه، يجب الاحتفاظ على المتطوع. النقطه الثالثه، يجب ترقيه هذا المتطوع وتدريبه، لانه ما كاينش شي جمعيه ولا ما كاينش يعني شي فعاليه المجتمع المدني اللي عندها شغل يجب وعندها مهمه، يجب تدريب هذا المتطوع على هذا يعني على هذه المهام باش يقدر يكون ناجح في التدخل ديالو. وهنا نوصي بخلق شراكات مع يعني الجمهور، شراكات مع فعاليات المجتمع المدني، لنشر هذه الثقافه ديال التطوع في مجتمعنا. نعم شكرا. نعم شكرا دكتور. طبعا نرجعوا لك في النقاش وباقي المتدخلين فيما يخص التوصيات العمليه. الان نعطي يعني ذكرتي واحد ثلاثه نقاط مهمه كنظن ربما غتجي في النقاش، خصوصا اليوم الاهميه ديال التطوع، وتقريبا يجوا الجمعيات راهم متطوعين. كاين النقطه الاولى اللي هي الاعتراف بالمتطوع، الاعتراف القانوني والمؤسساتي الى غير ذلك بالمتطوع، التكوين خصوصا عبر خلق العديد من الشراكات، سواء شراكات مع القطاع الخاص او القطاع العام او المانحين الدوليين. وكذلك النقطه المهمه واللي كانت حتى في المشروع ديال القانون ديال التطوع، اللي هي الحمايه الاجتماعيه المتطوعين، خصوصا اليوم كنهضروا على المتطوع يعني في حاله طوارئ، يعني خاص تكون عندنا واحد المقاربه ديال الكوارث وديال الطوارئ في الترسانة القانونية. هذا من جهة. بغيت نطلب فقط من المشاركين اللي معنا اليوم، كنشوف بيننا في الشات كان بزاف ديال الأشخاص بغاو يتدخلوا، إلا كان ممكن باش تسهلوا عنا العملية، اللي عنده سؤال أو مداخلة يدير لوسين ديال اليد باش نعطيه الكلمة. والآن ربما كنظن بأن رجعت لتحقق فينا أستاذة مليكة، غنعاود نعطي الكلمة زميلة ديالي أمينة بوغالبي، تفضلي. أستاذة مليكة، كنتمنى نكون رجع. كتسمعينا؟ السلام عليكم، كتسمعوني؟ كنسمعوك، شكرا لك على البقاء ديالك معنا وتجاوز المشكلة. بارك الله فيكم، كنعتذر بزاف على العطب التقني بزاف كذلك. ماشي مشكل أستاذة، كما قلت الأستاذة مليكة العالمي هي المديرة التنفيذية ديال جمعية حوار النسائية. أستاذة عندي لك سؤال بخصوص تفضلي أستاذة. الجمعية كتشتغل في قضايا النساء،
فأكيد في الفترة ديال الحجر الصحي النساء كانوا بين يعني الفئات اللي عانوا كثير واللي كانت يعني فئة العكاسات ديال الحجر الصحي أكثر تضررا من يعني المخلفات ديال الحجر الصحي وكذلك من الأزمة الصحية. فكيفاش اشتغلتوا كجمعية تعنى بقضايا النساء في هذه الفترة ديال الحجر الصحي، وشنو الصعوبات اللي واجهتكم في الاشتغال الميداني، خصوصا انه كتشتغلوا يعني مع فئه يعني هي في حاله هشاشه اللي هي النساء؟ شكرا للاستاذه كريمه. بالنسبه بدايه كنتوجه بالشكر الجزيل للمنظمين على هذا اللقاء القيم، وكذلك المشاركين والمشاركات، وكذلك لفعاليه المجتمع المدني الحاضرين معنا في هذه الندوه القيمه. كنعتذر مره ثانيه على العطب التقني. بالنسبه للاشتغال ديالنا كجمعيه حوار نسائيه مع النساء فتره الحجر الصحي، كنا كنستقبلوا كثير مهم كثير من المكالمات نتاع النساء، ولكن المشكل حول التبليغ عن العنف يعني بالنسبة للنساء كان يلقى واحد المشكل بالنسبة لتضمين الشكايات في الرقمنة القضائية. يعني ما كانش عندهم يعني كيفاش يولجوا الرقمنة القضائية. احنا كنعرفوا بأن المرأة عندها واحد الأمية في الرقمنة، كيفاش هي مثلا غادي تضمن الشكاية وترسلها. كذلك الصعوبات مثلا ما كتوفرش على الواحد الكونيكسيون ولا الويفي ولا الشبكة الكابوتية، ما كتعرفش كيفاش تتعامل مع الوسائل التواصلية مثلا الوسائل الاجتماعية، يعني كيفاش غادي تبلع العنف. هنا لقينا احنا واحد المشكل ودخلنا كجمعية من أجل أننا بقينا كنتصلوا باعتبارنا احنا عضو شبكة الجهوية لمراكز الاستماع بجهة الشرق، وعضو بشبكة منتدى الزهراء المرأة المغربية، وعضو بشبكة شمل الوسطاء الأسرية اللي كنا كنشتغلوا معهم في التنسيق. يعني بالنسبة كنا عضوين في خلية تكفل بالنساء اللي كنا مثلا كنسقوا إما مع الشرطة إما مع الدارك إما مع النيابة العامة. يعني هنايا كنا كنطالبوا أن يكون واحد الرقم الأخضر مجاني تعطى للمرأة باش تبلغ على العنف. حتى كذلك مشكل تاع الإيواء، يعني أننا كنا كنلقاو مشكل الإيواء، كان مركز واحد نتاع جمعية عين الغزال، يعني أن تم توقف الإيواء النساء المعنفات لسبب أمنية صحية، وهذا طبيعي خصو غادي يكون. يعني كنا كنتمناو أن تكون واحد مثلا السلطة المحلية ولا الجماعات المحلية في إطار الشراكة الديمقراطية اللي كنص عليها الدستور بالمجتمع المدني والشراكة مع الجماعات المحلية، أنها توفر الإيواء هذه النساء ضحايا العنف، في حين ان كانت النساء هنا كنتصلوا بهم وكنحاولوا اننا مثلا نقدموهم المساعدات اللي مش مثلا نخفوا من وطأة هذاك العنف اللي كان يتمارس معهم داخل الحجر الصحي. يعني حتى ان كانت بعض المرات كتطرد المرأة من البيت الزوجية. المشكل كذلك وقف داك البت ديال الكسميتون تاع النفقة، يعني مثلا المحاكم ما بقاش تبت في قضايا النفقة، وهنا طرحنا واحد المشكل بالنسبة للنساء اللي وقعوا في واحد الهشاشة اقتصادية، يعني عنف اقتصادي، مما اضطرت الجمعية بالتنسيق مع جمعيات المجتمع المدني اللي كتشتغل في الحق الاجتماعي، يعني اللي قدمت المساعدات عينية ومادية وتقديم القفاف. وهنا كان نشد يعني أن كنشكر هاد الجمعيات اللي في الحقيقة قدموا لنا واحد المساعدات اللي شريحة كبيرة من النساء لأنها فقدت المصدر ديال القوت ديالها بسبب هاد الإهمال مثلا النفقة، ولا حتى انها ما استفدتش من صندوق نتاع الجائحه. علاش؟ لان كان اهمال نتاع الاسره، والزوج خادي راميد هو اللي استفد من الصندوق نتاع الجائحه، في حين الزوجه بقات بلا استفاده. يعني هذا راه كان مشكل طرح على الجمعيات، مما ان الدهر توسط لجمعيات اخرى باش انها تكفل ماديا بهاد النساء ضحايا العنف. بالنسبة للإسهامات ديالنا كجمعيات كمجتمع مدني، احنا قدمنا اقتراحات عن طريق الشبكة، يعني طلبنا باش يتأهل دوك المستوصفات تاع القرب اللي كيتوجدوا قدام السكينة باش يخدموا السكينة، وفي نفس الوقت يتزودوا بالمعدات الطبية، ويعني حتى انهم يداروا فيهم حتى الكشف عن فيروس الكورونا نقربوا الصحة للسكينة. هذا مقترح كنا قدمنا للحكومة، وفي نفس الوقت قدمنا عريضة للمجلس الجامعة، ولكن كان رد ديالهم متأخر، يعني في حين انها ما كيدخلش في اختصاصات الجامعات المحلية، في حين انها كاين واحد الاختصاصات المشتركة اللي كان فرض الجامعة انها تعرضوا على الدولة اللي خصها
مثلا تساعدها في تأهيل هذه المستوصفات، خاصة الظرفية راها ظرفية استثنائية، يعني راه ضروري يكونوا هذه المستوصفات باش نحاولوا نطوقوا الجائحة. بالنسبة كذلك طلبنا حتى من أننا واحد المذكرة قدمناها للوزارة بخصوص ذاك القطاع الغير المهكي اللي كانت تشتغل فيه النساء، واللي في الحقيقة بالجائحة يعني الناس فقدت المورد المصدر تاعها تاع الدخل، يعني يرجع قطاع مهيكل، يعني عندها المرأة عندها لاسينيساس ديالها، عندها الضمان الاجتماعي أنها تهي تخلص، تهي ما تبقاش تعيش على المجتمع أنها عاد تسنى تقلب لها باش غادي تاكل وباش. كذلك حتى أننا درنا واحد الاقتراحات على القطاعات اللي كانت في القطاعات نتاع الفلاحة اللي كتشتغل فيها النساء في ظروف هشة، ما كانتش كتوفر على أبسط الحماية الصحية، يعني هذا راه مشكل اللي كان يطرح في إطار الحجر الصحي. وي نشكر الأستاذة ملكة العالمي على المداخلة ديالها واللي ركزت فيها على المشكل الرئيسي اللي كتعاني منه الجمعيات اللي كتشتغل في مجال النساء ولا جميع الفاعلين في هذا المجال، هو ضعف مراكز الإيواء. فالنساء اللي كيكونوا ضحايا ديال العنف الأسري أو الزوجي أو العنف جميع الأشكال ديالو كيعانيوا اللي كيلقاو راسهم يعني بدون يعني مأوى ولا مكان يمشيوا ليه بدما يعني تمكنوا انهم يلقوا حل ولا يقدموا مثلا شكايه للسلطات او يلقوا المواكبه القانونيه. فهذه من بين يعني الامور اللي ممكن نركز عليها هذا النقاش، ومازال معنا ندوه اخرى اللي غادي تكون الاربعاء المقبل دائما في نفس المشروع وفي نفس السياق، اللي غادي تحاول نركزوا فيها على المعاناه ديال يعني لي زيفي نيجاتيف ديال لا كوفيد 19 على مجموعه ديال الفئات من بينها النساء والأشخاص في وضعية هشاشة. شكرا لك الأستاذة عالمية، غادي نفتحوا الباب ديال النقاش، وبطبيعة الحال ممكن أن المشاركين اللي معنا يوجهوا الأسئلة للمتدخلين حول المحاور الثلاثة اللي طرقنا لها، سواء المحور المتعلق بمظاهر التعاون بين المجتمع المدني والسلطات والفاعلين المحليين، أو المحور المتعلق بالآليات وطرق اشتغال المجتمع المدني والمجالات دياله، أو المحور المتعلق بالتطوع والآليات القانونية ولا التشريعات اللي ممكن أنها تنظم المجال وتفتح باب أكثر للمجتمع المدني للاشتغال في فترة الأزمات. فاللي بغى يتدخل ممكن أنه يدير لوفي لا ما من خلال لي سيني اللي كاينين في أسفل الشاشة. إلا كان ممكن تركزوا في الأسئلة، سؤال يعني في أي محور، وإلا كان سؤال موجه لأحد المتدخلين فمن الأفضل أنكم توجهوا سؤال لأحد المتدخلين، لأن مازال غنرجعوا ليهم في التوصيات وكلمة ختامية. تفضل أسي بغدادي. حقا السلام عليكم، مساء الخير على الجميع، كنشكر جمعية أكوداك اللي عودتنا على هذه اللقاءات وخا جائحة كورونا بأنها تفوقت بأنها تجاوز المرحلة عن طريق الويبينيير. شكرا للموصول للجميع المتدخلين والمتدخلات والشركاء ديال أكوداك ام بي دي ال واليونيون اوروبيان كوم ان كوفينانسيي. الحقيقة أنا ما غاديش ما عنديش سؤال مباشر، ولكن غادي ندير واحد الملاحظة في خلال الفترة ديال كوفيد. يعني كنقول بأن بوندون لو كونفينمون كو سوسوا لوتوريتي لوكال او بيان لي زيلو جو سي با ils ont fait des initiatives يعني تتكون unilatérale. Ça veut dire il n'a pas participé la société civile en tant que telle. كيبقى لو رول ce qui reste le rôle de la société civile c'est toujours limité, restreint. C'est ce qu'on a vu. يعني ça veut dire certaines associations se focalisent sur la question de la charité, de les dons aux personnes défavorisées. À part si je dis à part à Kodak qui a lancé une autre voie, c'est la sensibilisation, donc plus la charité aussi. Toutes les initiatives qui sont faites pour surtout le dépôt de les pétitions auprès de la municipalité, c'était fait par la cellule de participation et de communication participative, et moi je suis le coordonnateur régional de cette cellule.
Donc, si je parle des élus, je dis que les élus n'ont pas fait une participation ou une contribution en tant que telle. Reste toujours symbolique. Même la réponse des les pétitions qu'on a déjà déposées auprès de la municipalité, de la municipalité, il n'a pas pris avec la procédure administrative telle que. Non, ce qu'on a remarqué, c'est que toujours les municipalités toujours ils cherchent des comment dire là, des lacunes ou bien des détournements de la loi pour bien répondre symbolique ou là, c'est ça ce qui nous arrivait que on a déjà déposé les pétitions, quatre pétitions on a déposé pendant 3 mois, il y a que ce mois-ci qu'on a eu une réponse. شكرا لك سي كمال على المداخلة ديالك. غادي نعطي الكلمة للأستاذة مونيا هربال. تفضلي. السلام عليكم، مساء الخير للجميع، شكرا للقائمين على هذه الندوة وبالتأكيد على كوتيك جميع المتدخلين. معكم مونيا هربال، إطار مؤسسة عمومية، رئيسة مركز مختص مجال المياه الذاتية بإفران. تدخلي غادي يكون مختصر. المحور الأول موضوع الندوة ودور المجتمع المدني في تدبير أزمة كورونا عن طريق مواقع وارتفاع حالات المصابين بكورونا، وعن طريق أيضا من توصيات المتخصصين في مجال الأوبئة الذين يقولون أن الحد أو باش نخفضوا من هذا عدد الحالات هو رهين بالتزام المواطن بالتدابير الوقائية التي تنص عليها وزارة الصحة. تساؤلي ومدى مساهمة الجمعيات والمنتخبين في التوعية والتحسيس بضرورة احترام والتزام بهذه التدابير. كما قلت أن الحالات هي كترتفع. هذا شنو كيعني؟ كيعني أن الميساج ولا الرسائل الموجهة للمواطن لا من قبل الجمعيات ولا من قبل الفاعلين السياسيين، هذا الخطاب غير مؤثر في تغيير السلوك فيما يتعلق بتواصل المنتخبين. هم يشتغلون على مستويين، كمنتخب وكسياسي من داخل الحزب. الجائحة يعني نشأت لديهم مسؤوليات، هذه المسؤوليات هي مختلفة، وبالتالي هذا شنو كيفرض توفروا على مهارات يعني مختلفة، مهارات تختلف عن المهارات اللي كان كيدبر بها الجماعة ديالو من قبل. لاحظنا للأسف يعني من خلال يعني بعض المنتخبين أن كان هناك يا إما تهوين للأزمة أو تهويل للأزمة على مستوى الجمعيات. يعني أقول أن الجائحة هو وباء ومشكل عام، يعني لا بأس أن الجمعيات وتأطر في إطار شبكات أي مجموعة من الجمعيات وتعطينا ما يسمى بواحد البديل ثالث أو خيار ثالث لتدبير الأزمة. وهذا وتدخلي حتى لا أطيل، وشكرا للجميع. شكرا أستاذة مونيا. كنت شفت الأستاذ محمد بن عطا كان رافع الأصبع، إلى بقي باغي يدخل تفضل. شكرا أخت، أولا شكرا على هذا الدعوة وعلى هذا الويبينار. غادي نهضر شوية بالفرنسية لأنه معنا الناس ما كيهضروش رغم لي تراديكتور كي فون ان تري بون ترافاي دو تراديكسيون. Donc ce webinaire a été dédié pour étudier le rôle de la société civile dans la gestion de la crise du COVID-19. C'est clair, donc on doit voir qu'est-ce qu'on a fait, qu'est-ce qu'on a apporté, est-ce qu'il a été tenu compte de la société civile ou bien la loi sur l'urgence sanitaire, il a complètement écarté la société civile. Et je remercie donc Madame Rachida Tahri qui a très bien montré la différence entre ce qui est prévu dans les lois, dans la Constitution et ce qui se passe sur le terrain. J'apporte un témoignage concernant donc le travail de bénévolat, de volontariat de la gestion de la société civile au niveau de l'Oriental. Je suis membre de l'instance de Hayat Sicharia ou Takafal Foras ici au niveau de la commune de Doujda et un certain groupe d'associations
au départ de la crise, s'est porté volontaire. Nous avons donc adressé un écrit en tant que groupe dans cette instance à M. Louali pour nous porter volontaire au niveau des autorités et de la commission provinciale chargée de la gestion de cette crise. Malheureusement, aucune réponse n'a été donnée à cette demande et nous avons été écartés. De fait, ça veut dire que la société civile, à notre sens, à notre avis, il a fait l'objet d'exclusion. Nous avons été écartés. Il y avait beaucoup d'espoir de contribuer à cette gestion dans la sensibilisation. Nous sommes très proches de la population. Malheureusement, cette possibilité ne nous a pas été donnée, bien que nous avons tenté, par le biais des réseaux sociaux, par le biais de l'Internet, à contribuer, à sensibiliser. Au départ, la crise n'était pas tellement maîtrisée, donc on avait contribué à demander à la population de respecter les mesures de protection, de sécurité pour le port de masque, pour la distanciation, pour les mesures d'hygiène. Et par la suite, il s'est avéré qu'il y avait d'autres messages. Au fur et à mesure qu'on marchait, que la crise se déroulait, il y avait beaucoup d'experts, beaucoup de nouvelles, beaucoup de choses qui sont apparues sur la nécessité donc de discuter. Il faut écouter, il faut rester à l'écoute. Il ne faut pas faire des lois et écarter la société civile. Tous les membres, tous les activistes dans la société civile connaissent donc le principe fondamental que tout le monde connaît. Ce que vous faites pour moi, sans moi, vous le faites contre moi. Et ça, c'est toujours vrai. Ce principe est fondamental. Si le confinement est nécessaire, je dois être convaincu de le faire pour sensibiliser les autres. Si je ne suis pas convaincu, eh bien, il faut s'asseoir, il faut écouter les gens, il faut organiser des séances comme celle-ci pour discuter, pour échanger les idées et être convaincu des opérations. Maintenant, je ne vous cache pas, je porte le masque, c'est très simple, c'est pour éviter le PV de la police d'être au 110 dirhams ou d'être emmené au commissariat. C'est que plus on est convaincu d'une action, plus on est efficace. Maintenant, malheureusement, à notre avis, la société civile n'a pas été intégrée dans cette gestion de crise et nous insistons pour écouter les gens. J'étais un peu surpris tout à l'heure, notre camarade Sena Ghaleb disait que nous avons été invités à constituer des comités d'hygiène jtimaïa, kada, mais personnellement, j'ai rien vu. Quelques associations ont été invitées, mais le gros, c'est-à-dire la masse, la société civile, n'a pas été intégrée. Je vous remercie pour ce webinaire. ميرسي بوكو سي محمد على المداخله ديالك. غادي نرجعوا للاستاذه فتيحه داني اللي هي ممثله مجلس جهه الشرق. كان عندها مشكل في الصوت, جيسبر انه يكون تحل. نديروا تيست للاستاذه الا كتسمعيني. السلام عليكم مدام امينه. السلام عليكم. وعليكم السلام. اذا جيسبر انه الصوت يكون مسموع. بغينا استاذه بعجاله تعطينا نبذه على كيفاش اشتغل المجلس مع المجتمع المدني خلال الفترة ديال الحجر الصحي, واش كانوا آليات يعني محددة تم وضعها لهذا الغرض؟ En fait, مجلس الجهة il a eu plusieurs initiatives. إلا ما كان ممكن ترفع غير صوتك شوية لأنه يمكن الصوت عندك ضعيف. Donc le conseil régional de l'Oriental il a entamé plusieurs initiatives pour participer à la gestion de la pandémie et minimiser un peu les impacts socio-économiques. Parmi les initiatives sur le plan social, il y a participation, à l'instar des autres conseils régionaux, au fonds spécial de la gestion de la pandémie, la prise en charge de la restauration durant la période du confinement du staff du médical, du CHU et de l'hôpital Farabi, des personnes non hébergées, des personnes sans abri, l'hébergement pour ces personnes dans le centre d'accueil, et les étudiants africains qui sont là et qui ont été avec des difficultés de restauration et d'hébergement aussi, ainsi que la mobilisation du personnel du Centre régional du sinistre et le Parc régional des engins qui a dirigé l'opération de désinfection et de stérilisation, et la distribution des paniers au profit des familles nécessiteuses. Cette distribution qui a été totalement confiée à la wilaya,
avec la concertation des instances de consultation, et c'est là où on a intégré, ce sont les représentants de la société civile, si on veut dire, ils ont participé à cette campagne de la gestion de la COVID, avec la mise en place d'un comité de surveillance du respect des pratiques, des gestes barrières et mesures contre COVID au sein du siège du Conseil de la région de l'Oriental. Sans oublier le côté sanitaire, sur le plan sanitaire, l'acquisition d'un dispositif d'assistance cardio-respiratoire et circulatoire, d'un appareil mobile de traitement d'eau et d'hémodialyse et accessoires pour le CHU, de transports mortières et du matériel médical, et des organisations, des opérations de désinfection et de stérilisation qui ont ciblé toutes les villes et les préfectures de la région de l'Oriental. Sans oublier, en fait, il y a eu une évaluation de cette période et de la gestion de cette période dans laquelle on a pu relever des retombées négatives sur le niveau du pays et aussi au niveau régional. Et on a pu détecter des failles et la nécessité de prendre plusieurs mesures. Parmi ces mesures, la simplification des procédures, parce qu'on a eu difficulté de gérer la gestion. Vous savez, le budget doit subir la validation de tout le conseil, donc chaque action doit être validée par le conseil, et toute une procédure qui est très longue. Donc il doit y avoir une simplification des procédures, il doit y avoir un élargissement des attributions du conseil et même de la société civile, et la délégation des pouvoirs de décision. Ce sont là trois mesures qu'on a, après évaluation de cette période-là, qu'on a vu qu'il est nécessaire de revoir. Et parmi les suggestions et les recommandations que j'aimerais bien relever pour une gestion de crise sanitaire pareille à cette crise ou autre crise, l'institutionnalisation d'une stratégie de gestion des crises qui intègre toutes les politiques publiques et la société civile. Aussi, sans oublier l'opérationnalisation du pacte de la déconcentration administrative et l'investissement des données actuelles dans la reformulation du plan de développement régional et l'intégration de la société civile dans toutes les actions des collectivités territoriales. Ce sont là parmi les recommandations qu'on aimerait bien qu'elles soient relevées dans vos PV et vos comptes rendus. Et j'aimerais bien, pour finir, remercier tous les organisateurs et m'excuser pour le retard et le merci problème beaucoup que vous avez pour ceux qui me connecter. Merci beaucoup. Merci beaucoup, Madame Dany, qui a été fait pour les conseils. Nous allons revenir aux متدخلين qui ont des conseils. فممكن أنه يقدمها لأنه في الختام ديال هذا المشروع غادي نقوموا ب يعني جرد واحد المجموعة ديال التوصيات اللي غادي يعملوا الجمعيات الحاملة للمشروع على يعني الفالوريزاسيون ديالها وربما الترافع عليها من أجل تفعيلها. فغادي نكتفي فقط بالمتدخلين اللي كانوا عندهم مداخلات أثناء اللقاء باش أنهم يعطيونا يعني توصيات دي ريكومونداسيون. فممكن من الأساتذة أستاذ جميل، أستاذة ملكة، أستاذة رشيدة، إلى كنتوا هنا يا معنا ولا عندكم توصيات، فما غاديش نعطي الكلمة للجميع، فقط الأساتذة اللي عندهم توصيات. توصيات كاينين وتفضلوا. شكون حيت ما كيبانليش الأستاذة ملكة تفضلي. شكرا أستاذة كريمة. بالنسبة للتوصيات اللي غادي مهم هنايا، بالنسبة يجب واحد بعدا فتح واحد نقاش واسع حول واقع المغرب التي كشفت عنه كورونا بخصوص المجتمع المدني ودوره في التوعية والتحسيس والتنمية والدور الرقابي الذي ينبغي أن يقوم به. لا بد من تحديد عمل المجتمع المدني والمسؤولية الجديدة التي يجب أن يتقلدها. كذلك يجب العمل على تنزيل السليم للبنود الدستور المتعلقة بالمجتمع المدني، تنطلق أولا من تجاوز بعض المشاكل المتعلقة بعمل جمعية المجتمع المدني حتى كيستطيع باش يسعي المقتضيات الدستورية، ودعوة إلى مؤسسة الجمعيات اللي كتبلغ أكثر العدد ديالها 45 ألف جمعية وإعادة تحيينها، إعادة النظر في ظاهر الحريات العامة. كذلك يجب إشراك الجمعيات من طرف الجماعات كما ينص على الدستور، وذلك بناء على أسس واضحة
كتحترم مبدأ المساواة ومبدأ الشفافية والإسراء بخلق المجلس الوطني للشباب والعمل الجمعوي الذي سيتيح للشباب والمجتمع المدني مناقشة وإبداء الرأي في مختلف القضايا التي تهم البلاد، لأن الشباب هي مركز الثقل السياسي، فبدونهم لا يمكن حصول أي تغيير مجتمعي في البلاد. وشكرا. شكرا لك أستاذة ملكة. ربما أساتذة آخرين متدخلين. ممكن مداخلة الأخت؟ شكون معايا اللي كيتكلم؟ كمال بغدادي. كمال بغدادي. أستاذ كمال غادي نبداو بالمتدخلين لأنه أعطيت الكلمة في النقاش. غادي نشوف المتدخلين ومن بعد نقدر نعطيك إلا كان باقي الوقت. ممكن أستاذ بندالي تفضل. داكو. الوغ بالنسبه يعني ك ك كتشخيص الحاله وكيف ما قال السي بن عطاء انه حنا كنديروا الكمامه غير على باش نخافوا لو بي في، على ما اظن هنا يجب الوقوف على اشراك المواطنين في تدبير الجائحه وتدبير هذا يكون يعني كتوصيه، لانه الا ما اقتنعش المواطن انه الكمامه يعني ضروريه لوقايته ووقايه الغير فهنايا ما غاديش يديرها، وكنشوفوا في الشارع انه كيديروها للحلاقم ما كيديروهاش للوجه بين قوسين. هذا واحد يعني كنهضر على التواصل، تكثيف التواصل والحيلوله دون الاشاعات، وهذا على ما اظن بالنسبه كمكونات المجتمع المدني واشراك المواطن هذا له دور في تدبير الجائحه. كذلك نوصي، وهذا من شغل الهلال وكذلك الجمعيات التطوعيه، تكوين مسعفي ومتطوع القرب. والحق هنايا يعني وكيفاش غادي يكون هنايا يعني بإنزال ولا بتنزيل يعني الترسانة القانونية وتفعيلها، لأنه كانوا عندنا اجتماعات على مستويات مركزية اللي باش نوضعوا واحد الإطار قانوني للتطوع، ولكن لحد الساعة مازال ما كاينش ما نزلش هنايا يعني بالمعية ديال الاتحاد الأوروبي مكونات المجتمع المدني كلهم يجب يكون واحد النوع ديال الترافع، على يكون عندنا ان ستاتيو ديال التطوع في المغرب. شكرا لك. توصيه مهمه من طرف الاستاذ بندالي. ربما الاستاذه رشيده عندك توصيه؟ نكمل عاوتاني لانه نرجع لذاك. باقي عندك شي حاجه؟ يلا بعجل الله يعطيك السلامه. يجب حمايه المتطوع، يجب تدريب هذا المتطوع لاداء دوره باش يكون دور ناجح، وفي اطار يعني التشبيك يجب التنسيق في إطار التشبيك، كل واحد يحاول يأخذ غير واحد الطرف من العمل باش كل واحد يتقن العمل ديالو. وشكرا. ميرسي بوكو سي بندالي. أستاذة رشيدة لك أنت عندك توصية، أكتيفي لو ميكرو عفاك. باقي ما كنسمعوكش، باقي الميكرو ديال تيفي. شكرا. اذا بالنسبه لي يعني من يعني في العلاقات ديال الجمعيات مع الجماعات المحليه، مع يعني ضروره التشاور مع السلطات، يعني ضروره التشاور. وانا ايضا تنش انه المواطنين والمواطنات ما يمكن لهمش يعني يتملكوا كل السياسات العموميه واساسا الاجراءات الاحترازيه اذا لم يشركوا ولم يشركن، يعني بالعكس يعني تيحتجوا لما تتكون قرارات فوقيه. وحنا شفناه يعني شفنا البرلمانيين تيحتجوا لانهم لم يشركوا وهم ممثلين يعني المواطنين والمواطنات. اذا يعني الان يعني من الدروس الاساسيه المستخلصه من هذه الازمه وهي الاشراك المواطنين والمواطنات لي يعني في تدبير الأزمة، وليس يعني إنزال القرارات الفوقية اللي تجعلهم ربما كيف ما قال السي بن عطان تندير الكمامة غير خوفا من 300 درهم. مسألة الأخوية ثانيا يعني اللي لاحظناه في هذه الأزمة هو عدم إشراك أي واحد، يعني كانت القرارات بمعنى يعني في الإعلام مثلا لو كان هناك يعني التواصل مع المواطنين والمواطنات وإشراك الجمعيات إشراك المختصين اليوم لما نستمعوا السي قمي ولا السي يعني ولا يعني الأساتذة يعني من الأساتذة اللي تكلموا إلى غير ذلك، إذا فالمواطنين يستوعبوا أكثر. توصية ثالثة هو أن يعني فيما يتعلق ب أنا عندي غير يعني سؤال السي قمي ونعطي الاقتراح. تتكلموا على المتطوعين، هل هناك متطوعات أم لا؟
لان اثناء الكوارث ايضا تيكون النساء يعني بعض يعني الاحصائيات الدوليه ان الضحايا الاوائل للكوارث هما النساء والاطفال. اذا يعني الى اي حد هل هناك متطوعات ثم الاجراءات تجاه النساء والاطفال بصفه عامه بمعنى الخصوصيات. فقط اضافه اخرى، هناك القانون للتطوع، نعم، ثم العاملين الاجتماعيين والعاملات الاجتماعيات، بمعنى الأخت تكلمت على الجمعيات النسائية ومراكز الاستماع للنساء وجمعيات أخرى، هناك يعني عاملين وعاملات اجتماعيات اللي ما عندهمش الحماية الاجتماعية أيضا، وبالتالي اليوم أيضا يعني في هذا القوانين أنه تكون واحد الرؤية مندمجة لتضمن الحماية الاجتماعية للجميع. إذا هذه بعض الملاحظات حتى لا أطيل. طبعا بالنسبة للجمعيات التنسيق ضروري والترافع من أجل يعني فرض المبادرات والاقتراحات. شكرا. ميرسي بوكو مدام طهيري. غادي نعطي الكلمة للأستاذة فدوى اللي هي المنسقة التقنية على المستوى الإقليمي ديال المشروع. تفضلي الأستاذة فدوى. وي السلام عليكم. بونجور. عندي غير واحد الاضافه، ان اجو على لا بريزونطاسيون اللي دارها لو بريزيدون دو لاسوسياسيون اكوديك توت الوغ، هو الى بريزونتي بحال ان بريامبول على لي بيتيسيون كي اون تيتي فيت او كور دو كونفينمون، كان ان اكومبانيمون ا ديستانس، اون افي ميم ديباسي لانديكاتور تراسي بار لو بروجي. انا جو جوست كومبليتي افيك ان بيتي بريامبول ديال لي افي كونسلتاتيف. خرجنا par exemple l'Oujda, il y avait 6 avis consultatifs, Rimblim Tar 4, Jrada 3. Généralement, ça tournait autour des questions concernant la création d'un centre d'hébergement, d'un club féminin, d'un centre de formation agricole, d'un centre qui traite les pathologies d'addiction, d'un centre écologique des enfants, etc. Où finalement, vers la fin du confinement, puisque je fais partie de l'instance d'égalité des chances du conseil provincial de la préfecture d'Oujda, on avait aussi conçu de collaborer avec eux pour la stratégie pour comment élaborer la pétition. Elle a le sujet qui concerne les étudiants dans les endroits enclavés, les zones ruraux. Ils n'avaient pas les moyens pour accéder ou là pour bénéficier de l'enseignement à distance. Donc, il y avait l'avis consultatif qui a été déposé finalement et on attend toujours la réponse à la requête. Voilà. C'était ça. Voilà. Le dernier avis consultatif. Il y a les enfants ou les étudiants qui ont, par force majeure, ils ont pas pu continuer leurs études ou les familles d'y aller. Donc, ils n'ont pas les moyens. Donc, des espaces de couverture, de connexion ou pourquoi pas des tablettes. C'est l'enseignement. Mais est-ce que je suis une entrave? Ils font partie des إلا كان ممكن إلا كان ممكن إضافة. ألو عندك توصية؟ تفضل. إلا كان ممكن إضافة تفضل سي. ألو بالنسبة خصوصا بالنسبة للمسائل التطوعية، بالنسبة لنا كنا تنديروا واحد العدد تاع التدريب بإشراك مع سواء الصحة أو أيضا الهلال الأحمر والوقاية المدنية. هاد التدريب هذه ما كانتش تقتصر فقط على الرجال، على الشباب، بينما كانت تقتصر ايضا مختلط، كاين هناك نساء وشابات وشباب هما اللي ايضا تيخدموا في هذا العمل التطوعي، وخصوصا انه تنعطيهم واحد العدد تاع الدراسات والتكوينات باش انه يديروا الاسعافات الاوليه ثم التدخل ايضا تحت الانقاذ. بالنسبه لنا اللي كان هناك ايضا واحد المنظمه دوليه اللي هي لاكسيون ديرجونس انترناسيونال واللي عندها فرع داخل المغرب وهو لي زامي دو لاكسيون ديرجونس انترناسيونال، اللي درنا واحد العدد تاع تكوين مشتركه
بين الصحه والهلال الاحمر والوقايه المدنيه، واللي عطات واحد العدد تاع النتائج نظرا هناك بعض المتطوعين اللي دخلوا على الصعيد الوطني والدولي ايضا. اذا فخصنا نحييو تقريبا هذا التراكم تاعنا والمجتمع المدني يمشي بهذا الاطار هذا تاع التكوينات وتاع التنسيقات. هذا من جهه، من الجهه الثانيه كاين هناك ما يسمى بالمثلث الذهبي. اي مشروع الى بغيناه ينجح خاص ضروري من الاشراك تاع المصالح الخارجيه، ثم ايضا المنتخبون من جهه، ثم المستفيدين، ثم المجتمع المدني. اذا الى ما كانش هذه المسائل هذه فتقريبا ما تمشيوش بعيد في التصورات تاعنا والتخطيط تاع المناهج وتاع السيروره تاعنا في اطار باش يمكن نوصلوا للاهداف تاعنا ونرفعوا هذا التحدي هذا. خصوصا قال واحد الاخ قبيله انه كل ما تفعلونه من اجلي دون اشراكي فهو ضدي. اذا بالنسبه هذه واحد المقوله تاع غاندي ولا هي تاع المقاربه التشاركيه. اذا بالنسبه لنا ايضا كاين عندي تدخل بسيط الى كذا. للاسف الوقت كيداهمنا نضطر انه نقطعك الا كان ممكن تعطينا التوصيه الاخيره مكتوبه. لان الوقت كيداهمنا وخصنا نعطيو باقي المتدخلين منظمين. كنعتذر منك. فغادي نمر الاستاذ ميلود الرزوقي غادي نعطيه كنعتذر منك غادي نعطي الكلمه للاستاذ ميلود الرزوقي الرئيس ديال جمعيه اكوديك احد المنظمين لهذا اللقاء. ومن بعد جو دون غير لا بارول ا مدام سيا كايسي بار لا سويت بوغ امو دو كلوتور. استاذ ميلود تفضل. الى اود ان نشكر طاقم ديال التسيير واشكر كذلك جميع المتدخلين والشريك ديالنا ام بي دي ال والمول والكوفينونسور الاوروبيان. انا غير اللي بغيت نزيد ناكد عليه انه يجب تضافر الجهود بين كل مكونات المجتمع المدني سواء كما قالت الأستاذة رشيدة أو المتدخلين الآخرين حول تضافر لا بين الجمعيات وبين الجماعات المحلية وكذلك السلطة. ويجب على المجتمع المدني أن يعمل على مواصلة وتعزيز القيم من التضامن والتآزر بين مكونات المجتمع. وكما كانوا تكلموا على الفولونتاريا يجب على الدولة أن توفر لكل متطوع كان بيرسون فيزيك أو مورال أو جمعية الحماية اللازمة لأداء هذا العمل ديالو على أكمل وجه في هذه المرحلة نتاع الجائحة. طبعا كاين واحد المسألة جد مهمة اللي كان تكلم عليها الأستاذ بن عطا وهو كاين بعض الجمعيات اللي تقصاو من طرف السلطات في المساعده لان السلطات فقط قامت بعمليه المساعده تاع المواد الغذائيه للمحتاجين وكانت كاين بعض السلطه اللي عيطت للجمعيات وكاين اللي ما شاركوهمش في ديك العمليه. ولكن العمليه التحسيسيه اقول بانه يمكنها ان تمر عبر الدور الثاني وهو التبليغ و لو بارتاج تاع لي زانفورماسيون لو بارتاج نتاع فير ان سونسيبيليزاسيون طبعا اترافير لو نت. يعني ويمكن ان تجمع هذه المعلومات كلشي في واحد منصه رقميه تقدم من خلال هذه الوسائل واحد المخرجات معينه يوميه بالتنسيق طبعا بين الجمعيات. هذا يمكن ان يكون ان جروب اللي يمكن يشتغل في الفيسبوك على اساس باش يكون يعمل بواحد الدور يقوم بواحد الدور اللي بغينا نقولوا دور حتى تبليغي حتى لانه تكلموا على المراقبه. يعني يمكن المراقبه تكون بالتبليغ عن الخروقات او عن الاختلالات اللي تتم في بعض الاحياء من طرف مواطنين اللي ما يحترموش التدابير اللازمه للوقايه من هذه الجائحه.
هذا طبعا انا تقريبا بحال التوصيات حتى انا شاركت معكم في التوصيات، وما علي الا ان اشكر الجميع على هذه المساهمه القيمه والتدخلات القيمه والتنظيم القيم، وشكرا. شكرا لك الاستاذ ميلود. بغيت نذكر المشاركات والمشاركين انه في اطار المشروع باقي لنا جوج ديال الويبينار. الويبينار رقم 3 غادي يكون يوم الاربعاء المقبل حول النساء، والويبينار رقم 4 غادي يكون الاربعاء 30 شتنبر على الشباب والوضعيه ديالهم في هذه المرحله ديال ازمه كوفيد 19. فممكن انه من نفس الرابط اللي سجلتوا به تدخلوا باش تشاركوا معنا في الندوتين المتبقيتين، وبطبيعه الحال غادي يوصلكم تذكير من طرف المنظمين. فمنون جو دون غير لا بارول ا مدام سيلفيا كيسي بوغ مو دو كلوتور. Madame, normalement, quelle est une recommandation je dois le faire, mais je ne sais pas de façon, si vous me permettez de le faire. أستاذ كان اعتذر منك لأنه الوقت دهمنا، فإذا كان ممكن كنطلبوا منك تعطينا التوصية مكتوبة في الشات، وحنا أكيد غادي ندمجوها في التقرير النهائي. غير مسألة ديال الوقت وصافي. دونك جو ميكسكوز جو دونغي لا بارول ديريكتومون أ مدام سيلفيا كيسي. دونك veuillez activer votre micro مدام سيلفيا. ميرسي. Voilà, ça a été un débat hyper riche. Une participation très active des personnes et des organisations très actifs et avec des discours très intéressants et qui nous permet d'avoir une information contrastée et qui nous permet de continuer dans l'analyse de comment avancer dans ce contexte de crise et en tant que société civile et en tant qu'acteur de développement et dans ce contexte de participation qui nous permet le Maroc d'aujourd'hui. Et de la part des mouvements pour la paix, on va continuer à travailler dans le sens qu'a dit M. Miloud d'ACODEC, dans un contexte de défense des droits humains, d'attention très particulière aux collectifs plus vulnérables qui souffrent de cette situation très critique. On va essayer de travailler tout ce qui est inclusion et prévention, réduction de la pauvreté, aussi de la main des autorités. C'est eux qui ont un rôle de garante des droits humains et à nous, société civile, de leur interpeller et leur animer à arriver de la façon la plus efficace que possible. Voilà, on vous invite au prochain webinaire. Remercier bien sûr aux équipes organisateurs, merci à l'équipe d'ACODEC, de l'équipe Jorge Estevez, du Mouvement pour la paix, les équipes Karima et Amina, merci beaucoup, merci à tous les participants. Et voilà, à bientôt, à la semaine prochaine. Merci. Inch'Allah, merci beaucoup, Madame Sylvia. De ma part, je remercie Madame Karima Ghanem, ma collègue en charge de l'organisation des 4 webinaires. Je remercie également Kenza Ben Moussa, notre collègue en charge de traduction, ainsi que notre collègue Abd Samad. Et également Mehdi Mskini, le collègue en charge de la conception graphique des 4 webinaires. بدوري وباسم يعني الفريق المنظم لهذه اللقاءات كنشكر جميع المتدخلين والمنظمين على يعني التفاعل ديالهم وعلى المساهمه القيمه ديالهم في هذا النقاش. وكنقول لكم انه المخرجات ديال كل لقاءات غادي يتم نشرها على صفحه المشروع على الفيسبوك اللي كنتمنوا انكم تتابعوها، وكذلك تسجيل تلخيصي لهذا اللقاء وباقي اللقاءات غادي يكون على الصفحه ديالنا سور يوتيوب. فشكرا للجميع ونتمنوا انه نتلاقوا معكم الاربعاء المقبل مع السادسه مساء. Thank you.